بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمار مئے مرچی کی مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ در ملک ءَ منی وار وش بہ باتاں، خوش بات، شگر رنج بہ باتاں۔ شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز ہما مردم تو کہ نادراہ ہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکن، ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکانی یک رندی پدا صبح وشی سلام۔ انچو کہ شما زانتا، من شمئے میزبان ہما بلوچ یک رندی پدا شمارا وش اتک کناں شمئے وتی مرچی کی جو استی مراگش وشی صبح۔ امیدے کہ شمئے صبح وشی، شما من اے بھی امیدے کہ شما منی ہبرانی سرا عمل کتا، جو من شمارا کڈنی داتا بیتا کہ صبح سرا پاد کائیتا، کم شمارا ورک آؤٹ کنگی۔ من زاناں منی گل چاروک منی گپا گرا اور من زاناں شما ورک آؤٹ مرچی کتا۔ اگر شما ورک آؤٹ نہ کتا، گڑا شما ورک آؤٹ بکنتا، بلے منی پروگرام ءَ جب من بریک ءَ رواں، نی منی بریک ءَ بعد شما بولتا ورک آؤٹ کنگے واسطہ۔ پد من بریک ءَ چی بعد کایاں، شما پدا بیایتا منی مراگش ءَ بچارتا، چی شما منی مراگش ءَ چارتا گڑا۔ جب شما ورک آؤٹ کنگا رویتا، ہما ٹیم ءَ تو چایاں پر بکنتا۔ پدا جب شمئے ورک آؤٹ ہلاسی، منی بریک بھی ہلاسی، شما بیایتا وتی چایاں بزیرتا۔ ہنی بلے من بریک نہ زورگی آں، چیا کہ من لوٹاں کہ من وتی گل چاروکانی ما وش وش ءَ گپ و تران بکناں۔ گل چاروکان، چو کہ شما زانتا، مئے بلوچ راج قوم چنچو ٹیلنٹڈ ایں۔ ما وتی ہرچ مراگش ءَ، ما وتی بلوچ قوم، وتی بلوچ راج، وتی بلوچی ورناہانی، بلوچی آرٹسٹانی باروا گپ جناں، چیا کہ ما انچو رندا ماشاءاللہ بھی کناں کہ مئے راج قوم انچو ٹیلنٹڈ ایں، شرا نظر مہ لگی کسی، چیا گوشاں نا نظر، نظر، نظر ریئل ایں، حقیقت ایں، مردم مارا لگی تھی۔ گڑا مئے بلوچ قوم، مئے بلوچ راج ءِ مردم انچو ٹیلنٹڈ آں، انچو ٹیلنٹڈ آں، بلے یک گپ ایشی کہ آ ٹیلنٹڈ آں اور ما یک چیزے نوٹ کتا کہ ما وتی جو آرٹسٹ ایں ورنے آیانی زیادہ انچو دلبڈی نہ کنی۔ اگر ما نچاری اور زیادہ مردم ہمیشی کہ ما یک انچی چاگردے توکا نشتگی، مطلب یک ما انچی انوائرمنٹ توکا نشتگی کہ اودا ایشی کہ ما زیادہ گوشی کہ مارا ہما پڑا روگ لوٹی کہ آ پڑا زر باز بی۔ بازیں مردم ہمے گوشا کہ، آ گوشا کہ مئے پیرنٹس، مئے والدین گوشا کہ مارا دگہ چیزے توکا انٹرسٹ ہے تو ہما فیلڈ ءَ برو کہ آئی توکا ترا را فائدہ بھی ملی، دیما تی فیوچر ءَ آ چیزے توکا زر باز بھی۔ چی والدین کدی وتی چکانی واسطہ غلط نہ سوچا، وتی زاگانی واسطہ کدی غلط نہ سوچا۔ چیا کہ آیاں ہما چیز دیستا اتکا، پیسہ تنگی وغیرہ، نہ لوٹا کہ مئے جو استی چک ہما چیزا چہ سفر بکنا جو ما آ چیزا چہ سفر کتا۔ آ چیز بھی باز چوشینے حد تک شر۔ بلے مارا اے چیز بھی چارگ لوٹی کہ ہما جو مئے چکاں، مئے زاگاں، مئے گونڈواں، آیانی چی چیزے توکا انٹرسٹ۔ پیسہ روت ءُ کئیت، بلے آیانی بھی انٹرسٹ چارگ لوٹی۔ اور اے دورے توکا ما ہما پڑے توکا روگ زیادہ لوٹی، آئی توکا کمائی باز بیتی، آئی توکا چی گوشنتی، پیسہ مارا باز رسی۔ اگر ما بچاری گڑا ہرچ پڑے توکا اگر ما آئی توکا محنت بکنی، آئی توکا وتی نام بکمائینی، مارا یک مقام رسی، مارا یک نام رسی، مارا یک پجاری رسی، یا چیزا چی، گڑا مردم وت کایاں مئے کرا، مارا چے گوشنتی، نوکریانی تنگی نبی، ہمے بزن کہ نوکری وت مارا توار کناں، بلے آئی واسطہ مارا محنت کنگ لوٹی، آئی واسطہ مارا وتی یک پجارے بنینگ لوٹی، وتی یک پہچانے بنینگ لوٹی۔ آ پہچان ما چون کنی؟ آ بلے چاہے ہرچ پڑ بہ بی، چاہے تو کامرس ءِ پڑ بہ بی، چاہے آرٹس ءِ پڑ بہ بی، چاہے چے گوشنتی، میڈیکل بہ بی، چاہے کوئی بھی شعبہ بہ بیتے۔ آئی توکا مارا محنت کنگی، آئی توکا مارا چے گوشنتی، اسٹرگل کنگی وتی اور وتی یک پہچانے بنینگی۔ پہچان مئے ہما ٹیما بنی جب ما آئی توکا محنت کنی۔ مردم چے کننتے ہر ٹیما شارٹ کٹ اور چیز سوچنا کہ مارا کجا چے شارٹ کٹ بھی ملی، ما کجام جاگہ شارٹ کٹ بجنی اور مارا کامیابی ملی تھی۔ شارٹ کٹ اگر بچا، شارٹ کٹ چونے اگر ما شارٹ کٹ جنی، بلے جب ما دیما روی یا شارٹ کٹ ہلاس بئی اور ما دم بری آ چیزا چے کہ چیا مارا شارٹ کٹ عادت بئی تھی، ما چیزا چے دم بری۔ بلے اے چیز اشی جب ما محنت کنی، ما سفر کنی، ما روی آ چیزا بار بار ما اسٹرگل کنی، گڑا چی مئے پادانا عادت بی روگے واسطہ، مئے پاد نہ دم برا، ما ہمیچو دیما روی، مئے ہمیچو سفر وشتر بیان بیتی اور مئے منزل بھی مارا خوبصورت نظر کیتی۔ شارٹ کٹ توکا بس بھئی یک شارٹ کٹ جنی، بس اشی مئے منزل مارا رس، بس ہمشی۔ بلے جب ما آ چیز توکا محنت کنی نا، مارا یک، چے گوشنتی نا مردم، مارا یک سکونی ملیتی۔ اگر ما یک چیزی توکا محنت کنی کہ اوئی چیز توکا ما محنت کتا اور اے منی محنت پھل منا ملتا، اے منی صبر پھل منا ملتا۔ آ چیز توکا ما محنت کنی، آ چیز مارا قدر بھی بیتی۔ اور بعضی مردم ہمیشہ کہ ما گندی اگر یک مردم یا ترقی کتا، مارا چہ دیما روگے، ما چے سوچی آئی باروا کہ اے، ما یک الفاظ استعمال بکنا، پرچی یک نامی دینتی آج کل مردم مارا پرچی گوشی، وہ منا پرچی لگی۔ مطلب کسی مردم سفارش سرا دیما شتا یا بغیر میرٹا دیما شتا، آئی ءَ گوشاں پرچی نام دینتی۔ اور اے پرچی ہما مردم سوچیت کہ جب ما گپا بکناں کہ آ وت یک پرچی۔ چہ مردم یک مائنڈ سیٹ جو استے سیٹ بیتا کہ ہما مردمانی آ وت پرچی باں، دیمے مردم ءَ را بھی انچوئی سوچا کہ ایشی ءَ اے کتا۔ موشے زندگی توکا مارا ہمیچو محنت ما بکنی، ہمیچو مئے واسطہ کم می۔ چیا؟ ما ہمیچو محنت کنی، مارا ہمیچو آئی پھل ملاں کو، اور جب ما پھل ورگا لگی آئی اور مارا محنت کنگے باز چوشین بی کہ ما دگہ محنت بکنی اور مارا دگہ پھل بھی ملی مئے محنت ءِ۔ اگر ما پہلا بھی گپ جتا بیتا وتی مراگش توکا کہ ما اے دنیا توکا اتکگی، یک اے دنیا یک اسکول ہے۔ اور ما درو مہلوک اے دنیا توکا جو نشتگی، ما درو اسکول توکا ایں۔ ما اے اسکول توکا اگر ما ہر جاگے برویں، مارا ہر جاگے چی کوئی نہ کوئی سبق کے ضرور ملی۔ چاہے وانگ و زانگے بہ بی، چاہے زندگی سبق بہ بی۔ ہرچ مقام ءَ چہ مارا کوئی نہ کوئی سبق ملی۔ اور یہ زندگی ما گوشے، یہ دنیا ما گوشے یک اسکول ہے اور ما ادا درو وانگ اتکگی۔ جب تک ما زندگی مارا ہرچ مقام ءَ کوئی نہ کوئی سیکھ، کوئی نہ کوئی سبق ملی۔ چاہے مردماں چہ بھی ملی، چاہے آ تئی دوست و دزگوارا چہ تر بھی ملی، چاہے آ ترا وانگ و زانگ تئی استادا چہ تر بھی ملی، چاہے آ ترا تئی مات وغیرہ چہ بھی ملی تئی۔ یہ زندگی ما گپ بجنا کہ ما ہمیچو مئے زند استے، مئے زند توکا وانگ و زانگ کدی ہلاس نہ بیتی۔ چہ دنیا یک اسکول ہے اور مئے اسکول کدی ہمیں دوشے چھٹی نہ بی اور نہ یہ اسکول ہلاس بی۔ یہ اسکول ہلاس و بیتے جب مئے دنیا چہ رخصت بی۔ فانی، موشہ دنیا فانی ہے، جب مئے دنیا چہ رخصت بی۔ بلے رخصت بیگے گوما بھی دنیا تا مارا وتی یک پہچان لوٹی، مارا وتی یک پجارے بنینگ لوٹی۔ چہ دنیا توکا بازیں مردم رخصت بیتگا، بلے انگا آیانی نام زندگی، انگا آیانی پہچان زندگی، انگا آیانی پجار ہستی۔ مردم انگا آیانی ناما گرا، مردم انگا آیا زانا، مردم انگا آیانی روچا یاد کنا، مردم انگا آیانی کارا یاد کنا، مردم انگا آیانی محنتا یاد کنا کہ چہ چچو محنت کتا۔ اے زندگی توکا، اے دنیا توکا مردمانی نام انگا ہستی۔ آیانی چے گوشنتے زند ہلاس بیتا ای فانی دنیا توکا۔ مردم مئے زندگی فانی ہے، بلے مئے نام فانی نہیں۔ مئے نام ادا بیتے کہ ما اے کار کتا، ما وتی پجار بنینتا۔ بچا مشہور بیگ باز، اگر ما گوشاں یک چوشی نا شریں چیزی۔ نی اگر تو شریں پازیٹیو سائیڈ بھی یکی ہستی مشہور بیگ، یکی نیگیٹیو سائیڈ بھی ہستی۔ اگر شما بدنامی ہم مشہور ہے اور شریں نام ہم یک مشہوری ہستی کہ مردم بدنامی اور یکی شریں کار کتا مشہور ہے۔ گڑا مشہور بیگ شریں چیزے، اگر مئے شریں وڑا مشہور بہ بی دنیا توکا، گڑا چے لوٹی کہ مئے زند ہلاس بی، بلے مئے نام انگا اے دنیا توکا ہستی۔ مردم انگا مارا گوشاں کہ اے زندگی مارا رسیتا، مارا انچیں کارے کنگ لوٹی، وتی زندگی توکا وتی نام بنینگ لوٹی کہ ما میرے روی رخصت بئی دنیا چی، بلے مئے جو ہستی نام زندگ بہ بی۔ اور مردم مارا شریں الفاظانی توکا یاد بکناں۔ اور مئے واسطہ دعا ہم بکناں۔ اور مردم مارا چے لوٹی؟ اور مرچی کہ گل چارگو منی گپ باز دراج کش بیتا، مرچی کہ مئے مراگش توکا ہما مئے بلوچ چاگردانی، جو مئے بلوچ ہیں، مئے بلوچ اسپیکنگ جو ورنہی آرٹسٹ آں، ما آیاں سیلیبریٹ کنگے، آیانی دلبڈی کنگے، جو مئے چے گوشنتی، ہمے پورے ہفتگا مئے جو ہمیچو مراگش بیاں پورے ہفتگے توکا، آیانی توکا شمئے مراگش توکا بلوچی ورنا، بلوچی آرٹسٹ گندتاں، شمئے واسطہ ما آیاں کار وتی مراگش توکا اور آیانی ہم دلبڈی کناں۔ گلے چاروکاں ما اے لوٹے کہ مئے بلوچی ورناہانی یک جو استی پورے ویک سیلیبریٹ مارا کنگ لوٹی، آیانی دلبڈی کنگے واسطہ، آیانی حوصلہ افزائی کنگے واسطہ کہ آ چے گوشنتی، آ انچو ٹیلنٹڈ آں، آ محنت کنگی آں، آیانا کلی وتی جو استی نام اور وتی لوگوالیانی نام بنینتا، بلکہ آیاں مئے بلوچ راج قوم نام ہم برز و بلند کتا۔ اور اے کوئی چوشیں نئے، شک ءِ گپ نئے کہ مئے پورے بلوچ راج قوم ٹیلنٹڈ ای، ہرچ مردمے توکا دگہ دگہ ہنر مانی، بس خالی آیانا وتی ہنر پہچان، پجار کنگے ضرورت ای کہ مئے توکا اللہ پاکا مارا چے صلاحیت ءَ چے نوازینتا اور مارا ہما صلاحیت تلاش کنگے ضرورت ای، ہما صلاحیتانا تراشگے ضرورت ای اور ہما صلاحیتاں ما ہما وہدا تراشت کت کنے جب ما آیا پجا کارے کہ مئے توکا چے صلاحیت است۔ اور اے صلاحیتانی پجا کاری واسطہ مارا چے کنگ لوٹی؟ مارا وانگ و زانگ لوٹی۔ جب ما وانگ و زانگ زانی، مئے چم پچ بن، گڑا ما وتی صلاحیت ءَ گندی کہ مئے توکا اے چیز صلاحیت مانی اور مارا اے چیز کنگ لوٹی۔ اے گپ غلط نئے کہ بازیں مردم انچوشاں کہ آ وانگ و زانگ نزاناں، بلے آ باز ٹیلنٹڈ آں۔ آ باز ٹیلنٹڈ۔ اگر ما گپ بجناں، ما وتی بازیں مراگش ءَ اے گپ ڈسکس کتا، مرچی ما پدا اے مراگش ءَ اے گپ ءَ ڈسکس کناں، چیا ما وتی ماشاءاللہ بلوچ زالبولانی ہمینچو تعریف بکناں، بلوچستان یا کم ءَ، چیا آ ماشاءاللہ باز ٹیلنٹڈ آں۔ اور منا مرچی جو ڈریس گورا اے ہم بلوچی دستکاری ڈریس ہے، جو ما وتی ہرچ مراگش ءَ گوشاں کہ مئے بلوچ زالبول باز جو بلوچستانی جو وانگ زانگ نزاناں، آیانی انچو خوبصورت آیانی دستکاری، اگر ما آیاں وانگ و زانگ بدیں، آ گڑا کجا رساں؟ گڑا چاروکاں نوں وہد بیتے گونڈوے بریکے، بریکے زورے، بریک ءَ پد ما کائیں گوں وتی بلوچی ورنائیں آرٹسٹ ءِ گوما۔ وش اتکے گل ءِ چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ و تران کنگ ءَ اتیں بلوچستان ءِ ورناہانی شاتکامی بابت ءَ۔ مئے مرچی کہ پورے ہفتگ ءِ مراگش ءِ توکا ما بلوچی ورناہاں وتی مراگش ءِ توکا کاریں، آیانی دلبڈی کنگ ءِ واسطہ ما بلوچستان ءِ جو ورناہاں ٹیلنٹڈ آرٹسٹاں آیا سیلیبریٹ کنگ ءَ۔ شما انتظار کنگ ءَ اتاں کہ مئے مرچی کہ مراگش ءِ تہا کجام آرٹسٹ شمئے ہوسٹ ءَ آرتا، شمئے واسطہ کجام ٹیلنٹڈ بلوچ ورنا ما آرتا، دل ءَ بدار دے۔ شمارا گوشاں کہ ما کجام جو استی آرٹسٹ آرتا مرچی وتی مراگش ءِ توکا۔ گڑا بیا ما وتی گل ءِ چاروکانی گوما ہور وتی مرچی کہ جو استی بلوچ ورنائیں آرٹسٹ ءَ وش اتک کنیں وتی مراگش ءِ توکا۔ السلام علیکم عدیل مہر صاحب، وش اتک کناں ترا مئے مرچی کہ مراگش ءِ توکا۔ عدیل، تو مارا اے بگوش تو اتکگے وش نیوز ءَ، چون لگگے ترا؟ منا ماشاءاللہ باز مزہ اتک، شما مارا دعوت دا لوٹیں، شما منتواراں۔ وتی باری ءَ مارا کمے سرپدی بدے۔ بس ما ہمیشہ سکگیں، من انگا ہچ نہ۔ اے سکگے ہچ نہ، چی ایشی ءَ را چے گوشنت دیما ایرے؟ ہارمونیم باجا گوشنت۔ اے تی دیما ایرے، انگا بس سکگے من ہچ نہ۔ نا، بس کمو لگتگ، انشاءاللہ محنت کنے دیمترا۔ بالکل، بالکل، محنت بکن، محنت باز شریں چیزے۔ نی مئے مراگش اسٹارٹ بوتا، ما بندات کتا، تی مراگش مارا چے سنائینے؟ بس یک سوتے است استاد تنویر نظر ءِ، ماشاءاللہ وشیں سوتے، باز سک پسند کنگ۔ بالکل، بالکل، ما لوٹے تو مارا سوتا بسنائی۔ ردی چیزے بھی مارا پہل بکنے، طبیعت مبیعت وش نہ بنے۔ پریشان مکن تو وتارا، شنم بل تو منارا۔ پریشان مکن تو وتارا، شنم بل تو منارا۔ او پرواہ مدار مبلی تباباں، ہرچی بوتا شتا بس نوں جدا باں، پریشان مکاں تو وتارا۔ پرشان مہ بل تو منارا۔ اللہ سلامت بکن بس ترارا، تاں استی دنیا غمی مکن وتارا۔ ملگتی دیما گرمیں گواتے، منی ارواہ شی نصیبات باتیں، کناں نیک دعائی ترارا۔ پرشان مہ بل تو منارا۔ زبردست، تو انچو جوش ءِ سرا کل مشمے مراگش ءِ بندات کتا، باز زبردست، باز۔ تو من اے بگوش تو کجا چہ سکگ ئے سنگنگ؟ من سکتگاں من استاد عنایت بلوچ، تو ملی رہگیں۔ ما ہمے کہ سکتگاں، انگا من ہچ نیت، انشاءاللہ من سکن۔ وشی من سکتگاں، انگا من ہچ نیت، چو وش تو بس گانا جتا۔ انا ہمچو زانا کہ کوڈا داراں ایشی، فل من نیت، انشاءاللہ من کوشش کناں دیمترا۔ بالکل، بالکل، کوشش بکا، کوشش باز شریں چیزے۔ عادل تو مارا وتی وانگ و زانگ ءِ بارے ءَ بگو، کجا چہ وانگ ئے، وانگ ئے؟ من نہ وانتا۔ نہ وانتا؟ نہ۔ چیے نہ وانتا؟ بس کمو حالاتانی وجہ ءَ۔ گڑا گانا وغیرہ چنچو ونتا اے من بگوش کمی۔ بس ما کمو مطلب ٹائپنگ سکتگ موبائل ءَ چہ۔ اچھا، صحیح۔ نی تو من بگوش انو ترا وانگ ءِ قدر بیگی تو کاش بوانتی۔ ہاں، ما بوانتے وشترا۔ ہمے گوشنتی نا کہ بیت کچھ حالاتانی وجہ ءَ چی، کدی ما وتی مستی مذاق ءَ تو وانگ ءَ ہلدے، پد یک انچیں وہدے کہتی ما کاش ءَ تو کروی کہ کاش آ وہد ما وتی مستی مذاقانی توکا مگوازینتی، کاش آ وہد ما بونتی، کاش پدا ما کاش، کاش ءَ تو کروی گل چاروکا من چو گپ جناں کہ کاش کدی پدا مئے پورے زندگی تہا کاش کدی ہلاس نہ بی۔ موشا وانگ و زانگ ءِ ہچ عمر نیستی، ما ہرچ عمر ءَ وانگ و زانگ زانت کنیں، ما وانت کت کنیں۔ اور تو چے گوشے، تو انی وانگ لوٹے؟ بالکل، ما وانگ لوٹاں، بس مارا سپورٹ نیستی۔ ترا چے قسم سپورٹ لوٹی؟ ما چکا پروگرام کنیں اور مطلب مارا مردم دیما وش گوشا، پشتا مئے برائی ءَ کناں۔ مئے وتی بلوچ راج ایں، باز مارا بس چے گوشیں۔ بلوچ راج قوم بچا، مئے بلوچ راج ہمیشی کہ دلبڈی کنگے واسطہ ترا توارے کتا ادا۔ بالکل۔ نی ایشی کہ مردم ہستے، باز مردم ہستے جو مردمانے ڈیگریڈ کنا۔ بالکل۔ بلے ما آیانی غلط گپا چیا اش بکنیں، گپ ایشی۔ چیا یک مردمی اگر مارا 100 ءَ چی 80 مردم مئے شری گوشگیاں، مئے دلبڈی کنگیاں، مارا گوشی واہ تو باز شرے۔ اور آئی تہا چہ 20 مردم مارا گوشے نہ تو غلط ئے، تو ایشی تو کت نہ کنے، آ نہ کنے۔ گڑا ما 80 مردم چیا مچاریں، ما 20 مردم چیا بچاریں؟ مئے اے چیز، مئے انسان فطرت توکا کہ ہرچی مارا غلط گوشی، ما اے غلطی گپا زیری۔ اور ہرچی مارا شر گوشی، ما آ چیزا یاد نہ کنی۔ گلے چاروکے وت انچوشی کہ اے مئے انسان فطرتی کہ ما اگر کم چوشین بئی، ما دکھی بئی، گڑا یک کوئی مارا غمی ملی یا چیزی ملی، ما یہ یاد کنی، بار بار لمحے یاد کنی، وتر بار بار غمگین کنی۔ بلے ما ہچو وہد خوشی ءِ توکا گزاریں تہ ما آ چیزا کدی یاد نہ کنیں۔ اگاں ما خوشی والا وہد ءَ ما وتی غم ءِ توکا یاد بکنیں، گڑا مئے غم ہی ہلاس بیتی۔ بلے ما چو نہ کنیں۔ ہما ما غم ءِ توکا ایں، ما ہما غما یاد کنیں، وتر بار بار جیڑگا چی ما وتر ڈپریشن ءِ توکا دور دیں۔ نی ہمے چیزے کہ مئے بلوچانی تہا اگر یکے دیما روگ لوٹیتی، دیما روتی، آئی ءَ سجن چی پہلے باز مردم ءَ بلوچ قوم باز چی گوشنتی مردمانی دلبڈی کن۔ اے چیزے ثبوت اشی کہ وش نیوز ہما چی گوشنتی ورناہانی پورے یک ہفتگے سیلیبریٹ کنگی، آئینی دلبڈی کنگی واسطہ ہما ورنائی آرٹسٹ آئیں توار کنگی وتی مراگش ءِ تہا آئینی دلبڈی کنگی واسطہ۔ اے یک ثبوتے کہ مئے بلوچ قوم ءِ دل چونے کہ ہما وتی ورنائی آرٹسٹ ءَ گندی بلوچ قوم ءَ کہ آئینی دلبڈی کنتی۔ بلے اشی کہ ہر چاگرد ءِ توکا انچیں مردم بھی ہستاں کہ 100 ءَ چی، چے گوشنتی 20 پرسنٹ، 20 درصد جو ہستی ترا غلط گوشی، بلے ما چیا غلطانی کرا بوئی؟ چیا ما آیانی غلط گپا بزیری؟ ما شرے وڑا بھی شت کنی اور ما گوشاں کہ ترا منی در پچ اگر ترا ہر سپورٹ لوٹی وانگ و زانگ بارے گڑ ما حاضر۔ نی تو مارا نی کجام گانا سنائینگ لوٹے؟ سجنے چہ پہلے منی یہ بگو شی نام چی ہے؟ شی باجا گوشنت میں بلوچی۔ بلوچی باجا گوشنت ہم شی باجا۔ منا باجا چے 14 اگست والا باجا یاد پیداک۔ 14 اگست والا ما آئی چے باز پریشان بیتگا، 14 اگست چکم باجا ایک میں انچو سر درد داتا۔ یہ کجا چی سکتا تو؟ اے ما استاد عنایت بلوچ۔ ہمائی ترا سوج داتا۔ تو چچو سالے سکگے؟ منا 2-3 سال بیگیں، مطلب کمو پریشانی وجہ من نہ رہ گیا کلب ملا، فی الحال لوگا ہیں، بس باجا بھی ایرے لوگا، انشاءاللہ نی پدا ایڈمیشن زیرا، شرے جاگہ سکا انشاءاللہ کوشش۔ انشاءاللہ، انشاءاللہ۔ مارا نی چی سنائینگ لوٹگے؟ ایک سوت استے استاد راحل عزیز گوشتا، لگے من بھی گوشتا ماشاءاللہ۔ بالکل، بالکل۔ او تئی مردا گندا منی دل گوشی ما بکشانے۔ او منا تو بلے جنو زانیا شات نہ بئے۔ او کس درد نہ بخشی او کس یاد نہ کا مارا۔ من زان ترا پلو تئی مات نہ دا مارا۔ او تئی سور شپا بانو، تئی دزگا مکایاں۔ افسوس بلے ہمیشیں، او کس سات نہ دا مارا۔ تو روچی یکی ئے گے، تئی حالا من سہیگاں۔ تو زر و مال لوٹے، تئی مہر مطلبیاں۔ تو روچی یکی ئے گے، تئی حالا من سہیگاں۔ تو زر و مال لوٹے، تئی مہر مطلبیاں۔ ترا ساریا بزانتیں وتی دل نہ دا ترا من، وتی مطلب تو واسطہ دوستی کتا تو گو من، تما کتا ما پورا تو وتی نو کار کشے، تو زر و مال لوٹے، تئی مہر مطلبیاں۔ تو روچی یکی ئے گے، تئی حالا من سہیگاں۔ تو زر و مال لوٹے، تئی مہر مطلبیاں۔ منا بے وفا مگوش تو، منی گوں تو دل صفائیں۔ اے گپ ء واسطہ بکو مہر اللہ منی گواہیں۔ منا مردم ء مجبور کو، منا چہ ترا جدا کو، تو زر و مال لوٹے، تئی مہر مطلبیاں۔ واو، باز زبردست، باز۔ تئی آواز چو وش ایں، ماشاءاللہ۔ انگت تو گوشے ما سکگے ہم بے سک اور زیادہ وش بیتی۔ تو منی بگو تر چچو ٹائم تو سکگے گانا؟ منا 2-2.5 سال، مطلب 3 سال بیتا۔ اور ما کسانی چے استاد شاہجان داؤدی، استاد ہرچی مطلب مشہور سنگر ہیں بلائیں، اینو گونا ہمراہ بیتا۔ منی والد صاحب ڈھولک پلے کتا، استاد بابو۔ تو ہمدا وش نیوز ابھی ماشاءاللہ ما کسان بیتگاں، من اسٹیج ءَ شتگاں، ما پیسہ میسہ چہ دا۔ استاد جن گوشتا پیسہ جن، پدا چانجر گوشنتے نا، ما ہمدا وش نیوز ءَ چانجر بھی باز کسان بیتگاں۔ تو پدا منا شوق بیت، منا منی مسترے برات حسنین رضا ابھی ماشاءاللہ سنگر ہے، بلے آئی ءَ نہ سکتا ماشاءاللہ، آئی ءَ کئے شری سرا۔ تو پدا منا بھی شوق بیت، آئی ہر ٹائم پروگرام ءَ شتا چارے شی جے پیسے جے پر شی گانا گوشتا پدا۔ پدا ما گو اے وشے کار گڑا مفت کتا شپا برو صبح بیا جے پیسے پر ما بھی لگتا۔ چھوٹے چھوٹے خواہشات۔ بالکل۔ باز شری ترا شوق بیتی اے چیزے۔ اور چے گوشنتی اے چیزے نا، جب مردمارے ایک چیزے شوق بی، آئی بعد مردم وتی توکا اے صلاحیت ءَ پجار کت کن۔ چون وتی مراگش ءِ بندات ءَ گپ جنگ ءَ اتاں کہ مردم کل آئی ءَ را یک چوشینے لوٹی کہ آ وتی توکے جو آئی چے گوشنتی صلاحیت ءَ پجا بیاری تھی۔ بالکل۔ تو چے ٹیلنٹ ما تئی توکا گانا جنگے، تئی آواز بھی وشی، گانا جنگے ٹیلنٹ بھی بیتا، بلے جب تک تئی توکا شوق میت کہ تو مردم مچارتی، تو ایسے انسپائر مبیتی، بالکل۔ تو وتی چے گوشنتی صلاحیت پجار کت نہ کتی تو کہ ایشی۔ ما ترا دل گپا گوشاں کہ ما مرچی کہ جو مئے پورے ہفتگی مئے بلوچی جو ورنائیں آرٹسٹ آں، آیاں وتی مراگش ءِ توکا توار کنی، آیانی دلبڈی، آیانی حوصلہ افزائی کنی واسطہ کہ آ چے گوشنتی وتی لوگ والیانی ہوار وتی نام بنینگے گوما مئے بلوچ راج قوم ءِ نام ءَ ہم دیما برگے آں۔ ما مرچی کہ پورے ہفتگا مئے جو اسے بلوچ قوم ءِ جو ورنا آیانی واسطہ ما سیلیبریٹ کنگے۔ نی ما ترا گوشاں کہ تو مئے بلوچ قوم ءِ جو ورناہانی واسطہ کجام گانا جنگ لوٹے؟ نئے بلوچ راج قوم ءِ واسطہ۔ بلوچ راج ءِ واسطہ۔ یک سوتے گوشاں، اصل ءَ من ڈائری میری بھی گون نہ نا۔ بس۔ اے وشیں سوتے استاد نصیر پسنی والا گوشتا۔ جو استاد تنویر نظر ءِ گوشتگیں سوتے، چہ باز لائک کنگے مردم۔ تو کہ زارے دل بند ارساں نہ گوارا ما، چہ تو وش رنگ ترے مردمے دگہ جاگہ ءَ کارا ما۔ تو کہ زارے، تو زارے، تو زارے، تو کہ زارے دل بند ارساں نہ گوارا ما، چہ تو وش رنگ ترے مردمے دگہ جاگہ ءَ کارا ما۔ تئی وعدہ، تئی ارادہ، درس دروگاں، واللہ سک بے وفائی اے۔ یکے زورے، یکے یل دے، اے تئی کاریں، سکے تو دل دگائی اے۔ تو کہ زارے، تو زارے، زارے، تو کہ زارے دل بند ارساں نہ گوارا ما، چہ تو وش رنگ ترے مردمے بلوچستان ءَ چہ کارا ما۔ باز زبردست، باز تو وشیں سوتے مارا سنین، بلے نی وہد بوتے گونڈوی بریکے، گلے چاروکاں ما بریکے زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گل ءِ چاروکاں، انچو بریک ءَ چہ پہلا ما شمارا وشی وشی گانا اشکنینگ ءَ اتاں۔ من نا، مئے گیسٹ، آئی شمارا وشی سوت اشکنیں تو شما انجوائے کنگا بھی بیتگے۔ من شمارا اے گوشتے اسٹارٹنگ ءَ چہ کہ مارننگ ءِ ٹائم ءَ جب وشی صبح بیتی، گڑا وشی صبح بندات ءَ شمارا ورک آؤٹ بھی کنگی۔ اور شمارا اے گوشتا کہ ما وتی انچو مراگش اسٹارٹ کو، شمارا ما جست کو، شما ورک آؤٹ کتا نہ کتا، بلے شما من چون جواب دیتا؟ شمارا جواب ما انگا گپ جناں، ادا من اشتگا گپ جنگے، شما منی آواز اشکنگا اتاں اور شمے آواز منی تک نہ اتی۔ نی منی شمے آواز اور شمے میسج منی تک چون کایاں؟ شی بھی یک طریقے۔ اگر شما منی یوٹیوب ءَ چہ چارگا اتاں، گڑا یوٹیوب ءِ جالا کمنٹ سیکشن ءَ اودا برو تا کمنٹ بکنتا اور منا بگوشتا کہ کئے کئے وتی ہوسٹ ءِ ہبر زرتا اور ورک آؤٹ کتا۔ اور ہما جو شما کنٹینیوسلی ورک آؤٹ کنگے تا، ورک آؤٹ کنگا چہ شمے ڈیلی روٹین ءِ توکا چے فرق اتکا؟ اور گلے چاروکاں، چو ما شمارا ہر ٹیما گوشاں، انی ما مرچی ورگے چاہ، آئی چی پہلا کچھ روز پہلا ما گرین ٹی وا، آئی چی بعد جو استی، آئی چی جیسے سنڈے والا روچا ما وتی لوگا بیں گڑا سنڈے والا روچا جو استی، ما بلیک کافی وراں۔ گل چاروکاں، من اے چیز چیا کناں؟ چیا من نہ لوٹاں کہ من یک چیزے ما عادی بہ باں۔ پمشکا کہ ما بار بار وتی روٹین ءَ چینج کناں کہ ما کدی چائے وراں، کدی گرین ٹی وراں، کدی بلیک کافی وراں، کدی سلیمانی چاہ جو بلوچی تکا گوشنتے اے وراں۔ چیا مارا انچو کنگ لوٹی، اگر ما یک چیزے سرا وتارا عادی کو، گڑا جب مارا آئی عادت لگے، عادت بعدا مئے نشہ ءِ توکا تبدیل بیتی۔ اور ما نہ لوٹی کہ مارا جو استی نشہ بہ بی۔ اور اگر من گوشاں گپے بجناں، شریں گپے، اے استی منی دست ءِ توکا، اے منا گونا اے چاہ، اے چاہ اگر من گپ بجناں، بازیں مردمانا اے چاہ جو استی حلال نشہ اے۔ گوشنتے نا مردم، چائے محبت ہے، چائے عشق ہے، چائے فلان ہے، چائے گمانا ہے، پر چائے زندگی نہیں ہے۔ اب اس کو نشہ نہیں بناؤ۔ وتی روٹین ءَ چینج بکنتاں، ہیلدی لائف اسٹائل بہ بنائینتاں، اور جو ڈنے ورگا جو استی وتی کم بکنتاں، لوگا ہر چیز استی بنتگی ہما چیز بورتاں، باز ہیلدی اے۔ مارا ہما وہدا خبر کپی جب ما ڈنے ورگا چہ بیزار بی، ڈنے ورگ ورگا چہ مئے طبیعت خراب بیتی، آئی بعد بگوشی کہ مئے طبیعت خراب بیتا۔ منی جو استی گپ پدا شمئے ہیلتھ ءِ نیمگا شو، بلے ما پدا کائیں میوزک ءِ نیمگا۔ گل چاروکاں، جو مرچی گیسٹ ایں، مارا چو وشی وشی گانا سنائینتے، نی ما چارے کہ ہمارا کجام سوتا سنائینی۔ جی عدیل، کجام سوتا سنائینے مارا؟ استاد شاہجان داؤدی ئیگیں، بکاں بھروسہ پہ تو جان پیداگیں۔ بالکل، بالکل۔ بکاں بھروسہ پہ تو جان پیداکیں، بکاں بھروسہ پہ تو جان پیدائیں۔ اگاں منی دل گوں تو دگائیں، بکاں بھروسہ پہ تو جان پیدائیں۔ سی مئے ترو ءَ گپ کتا، من گوں گوش ءَ اشکتا، منی دست ءُ پاد لڑزتا، منی جان ءِ ساہ شتا۔ من نشتگاں سباہ ءَ یکے دعا کتا، اللہ منارا بکو ءَ ہچبر جدا مکاں۔ اگاں نی زر ءُ تلائیں، گریبے دل وت بلائیں۔ اگاں نی زر ءُ تلائیں، بلے گریبے دل وت بلائیں۔ حضور گردے، حضور سائے، اگاں منی دل گوں تو دگائیں، بکاں بھروسہ پہ تو جان پیدائیں۔ واو، باز زبردستی آواز، باز وشی ماشاءاللہ۔ اور تو شاہجان ءِ سوت چو وشی سرا جت۔ تو من اے بگوش، جب شما سنگر اتاں، اگر شما کوئی پروگرام چیزی بی، شما آواز خراب بی، شما چی کنتاں؟ چو شر کنتاں؟ آواز و شر بی، گٹ خراب بی تی۔ جی، بس کمو، مطلب، ما سردے چیز زیادہ ہمیں کوشش کنے، سردے چیز بٹ ما نہ ورے۔ اچھا۔ پروگرام بے آ لوگا بھی نشتے بس قہوہ چاہ بنینے، ادرک والا بس ہمیں کمو۔ چی ورتا، قہوہ چاہ؟ جی ہاں۔ اچھا، قہوہ چاہ ورتا۔ شری۔ یہ چیزیں کہ مطلب شمارا وتی آواز اور گٹ ءِ باز خیال کنگ جی، لوٹی۔ بالکل۔ من یہ بگوش کہ تئی پہلا پروگرام کدی بیتا اور تو کجام سوت جتا بیتا؟ منی پہلا پروگرام بیتا ہمدا وش نیوز ءَ، من تابش بھی بیتگے، تابش حسین اور میڈم مالکہ مرجان بھی بیتا، کائنات بھی گون بیتا مارا، جمیل بھائی آؤ، استاد نوراللہ نواسگے، آ بھی مارا گون بیتا۔ تو ما ہمدا گوشتا بیتا وش نیوزا۔ باز کسان بیتگا آ ٹائم مطلب ما گوشتا بیتا۔ تو انی کجا مزن ئے، تو گوشے باز کسان بیتگا۔ گلے چاروکا انچو گوشی من باز کسان بیتگا، شما ایشا گندگے کہ کسانی شمارا یاد پیداک ایں نا؟ نہ، کسے یاد نہیں۔ چے تو انگا بھی کسان ئے۔ تو منے بگوش تئی وتی پسندیدہ سنگر کجام ایں بلوچی؟ منی مطلب مارا زیادہ سمجھینتا استاد شاہجان داؤدی ءَ۔ تمیز مارا سکارینتگے۔ استاد شاہجان مارا پروگرام برتگے گیدرنگا کہ چو بکنے، چو بکنے، زیادہ تر ہمے ءَ۔ پدا منی مسترے وتی برات حسنین رضا، پدا والد صاحب بھی منی ہستے، استاد بابو ڈولک۔ تو منے اے بگوش کہ جیسے تو شاہجان داؤدی نام دات، گڑا شاہجان داؤدی کجام سوت ترا زیادہ دوست بیت جو آئی؟ منا استاد شاہجان داؤدی پہلا منی سوت بیتا، من نہ زانتا اے رنگا مئے گوں تئی جدائی بی ما وت داں۔ اے مطلب ما ہر جاگہ ما شتگاں ہمے سوت گوشتا، تو ما باز وائرل بیتا، ہر جاگہ ما شتگاں ہمے سوت چہ مطلب منا نام۔ اور آئی علاوہ دگہ کجام سوت، دگہ کجام سوت اور دگہ کجام سنگر ترا زیادہ دوست؟ استاد سجاد ستاری، استاد کامران داد، استاد سلیم دین بلوچ۔ مطلب دوست سجے بنت استاد ہیں، لیکن مطلب غم والا گانا زیادہ جیسے بیت نا، اگر یا کوئی یک دگہ سنگری بھئی آئی وتی یکی آواز، یکی جو انداز بیان ہما وڑا گانا جنتی، آئی چہ متاثر بیتی، باز آئی را دوست بیتی، ہرچی وتی وتی پسند بیتی۔ چو شری ءَ و درو شرا، چاہے چے گوشنتی نصیر بہ بی، شاہجان بہ بی، عارف بہ بی، شری ءَ و درو شرا، بلے ہرچی یک پسندے بئی۔ تئی وتی پسندیدہ گانے ہمیش کنگ؟ منی پسندیدہ گانا ہمیش استاد شاہجان داؤدی ءِ کہ من نہ زانت اے رنگا۔ گلے چاروکاں، شمئے پسندیدہ گانا کجام ایں؟ منا کامنٹ بکنتا بگوشتا کہ شمئے پسندیدہ سنگر ہم کجام ایں؟ من نہ زانت اے رنگا مئے گوں تئی جدائی بی، ما و تو درآمد باں اے دو روچی دنیا ءَ، انچو نارضائی بی، ما و تو درآمد باں۔ تو منارا دل داتا، من ہمے ارادہ کو، سانگ ہم کناں گوں تو۔ تو منارا دل داتا، من ہمے ارادہ کو، سانگ ہم کناں گوں تو۔ اوئے من نہ زانتا کہ رندا بے وفائی بی، ما و تو درآمد بئیں اے دو روچی دنیا ءَ، انچو نارضائی بی، ما و تو درآمد بئیں۔ تاسیا پچے مانا، اے و کوانگیں گپے، بل قصہ یل دے۔ تاسیا پچے مانا، اے و کوانگیں گپے، بل قصہ یل دے۔ انچی دور پیداکے، عشق مسکرائی بی، ما و تو درآمد بئیں۔ واو، تئی پسندیدہ گانا تو وشی سر جت، درسیں گانے وشی سر جنگے۔ تو من اے بگوش، کوئی انچیں فنی سین بیتا تئی گوما جب تو اسٹیج سرا شتگے پرفارم کنگے واسطہ؟ جی، باز بیتا۔ جی، ما اش کنگ لوٹے۔ بازیں جاگہ گانا بھی یال کتا یا چے بیتا؟ جی، آؤ، آؤ، بالکل گانا بھی بیال کتا اور مطلب بازیں جاگہ ما شتگیں، لیڈیز نے ناچ بھی کتا، پدا مطلب وشیں گانا نی مارا ای گوشتا وتی مطلب پسندے گانا بجنے نا، سالوکی نی ما گوشتا نی بور بیتگاں۔ صحیح، پدا اینو گوشتا بھئی اے گانا مجن، پدا ما دگہ گانا بھی گوشتا۔ پدا اتکا گوشی دگہ سنگر لوٹینے۔ بازیں جاگہ گانا ما بے حال کتگیں۔ مطلب شما بیتگے پدا اے گوشتا من دگہ سنگر لوٹائی۔ جی ہاں۔ تئی فرسٹ چی گوشنتی، کجا اسٹیج سر تو گانا جتا بیتا؟ پہلا گانا تئی، پہلا اسٹیج سر، نا پروفیشنلی نی ما روگیا، نی ما سکتا، نی ما گانا جنا۔ منی، ما پہلا بھی گو وشنود پہلا پہلا پدا مطلب من تی برات گونا جاگہ ہمراہ بیتگا، اب چوکی شتگا پروگرام استاد شاہجان زیم گوادر۔ انا پدا من گوشتا تو برو بجن، یک گانے برو دو، پدا ما وت نے۔ پدا من شتگا، من یاد نے، آواران ما شتا۔ آواران من استاد رسول بخش پنجگوری گونا من شتا۔ پہلا پہلا ما ہمودا گوشتگا نا۔ بلوچستان ءَ ترتگے کجام کجام جاگہ ءَ؟ من گوادر ءَ بھی شتگاں، تربت ءَ بھی شتگاں، پسنی ءَ بھی شتگاں، اور آواران ءَ باز شتگاں۔ استاد بس مطلب انجوائے باز کتا زندگی ءَ۔ تو بلوچستان ءِ کجام دمگ، کجام جاگہ، کجام شہر ترا باز دوست بیتا؟ منا آواران باز دوست۔ چی وجہ، چی خاصیتی آواران؟ بس اودا وش ہے ماشاءاللہ، باز سک منا دوست ہے۔ کوئی آواران ءِ کوئی خاصیتی، آئی ویدر، کوئی آئی باری ءَ مارا چیزے بگو۔ اودا مردم بھی ماشاءاللہ وش ہے نا، پدا عزت سک دینتے ما شتگاں۔ بس۔ نی تو من اے بگوش کہ من ترا یک سوالے جست کناں، بلوچستان ءِ بابت ءَ، پاکستان ءِ بابت ءَ سوالے جست کناں کہ پاکستان ءِ جو استی درسا چہ سرد ترین جو شہر ایں، کجام ایں؟ پاکستان ءِ درسا چہ سرد ترین شہر۔ آپشنز بھی، اگر تو گوشی کہ منا آپشنز بدے، گڑا ترا آپشنز بھی دیاں۔ منی وہ حساب لیاری سک مشہور ہے، جھٹ پٹ۔ اے نہ، نہ، مشہور ہے نا، سرد ترین، مطلب سرد ترین شہر۔ پاکستان ءِ درسیں سرد ترین شہر کجام ہے؟ پاکستان کا سب سے سرد ترین شہر کون سا ہے؟ کولسٹ۔ مطلب آپشنز بھی دیاں۔ آپشنز بھی دیاں، آپشنز سوٹی۔ درسا چہ مطلب سردی کجا باز ہے؟ شہر ءَ سردی کوئٹہ کجا؟ باز ہے نا ویسے۔ کوئٹہ۔ اگر تو لوٹے میں ترا آپشنز بھی دات کناں، اے وڑا گلگت بھی ہستی۔ آؤ، نہ۔ سوات بھی ہستی۔ تو بگوش نا، کجام شہر درسا چہ زیادہ، پاکستان ءِ کجام شہر درسا چہ زیادہ سرد؟ تو بگو میں ترا آپشنز بھی داں۔ یک کوئز کنگے ٹھیک، من چو موتی جی گوشنتی گیسٹ کائیں، ما سوال جواب کنی یک کوئز، میں ترا آپشنز اگر لوٹے میں ترا دیاں۔ منا یاد نہیں۔ یاد نہیں کہ میں ترا آپشنز دیاں۔ سہ نام ترا گوشاں، ہمیں سہ نامی تو کچی یکے تو سلیکٹ بکا۔ جی۔ شر؟ گلگت، سوات، کوئٹہ۔ سرد، کجا سردی باز بیتی؟ من کوئٹہ ویسے شتا، گرمی ءَ نہ بی، مطلب باز گرم بیتا، من کراچی ءَ اودے سرد بیتا۔ اے زاناں بس۔ نی سہی نہ چی یکے سلیکٹ کا۔ کوئٹہ؟ جی ہاں، من پکا؟ لاک بکنا، 50 کروڑ کا سوال۔ پکا کوئٹہ؟ ہاں۔ بالکل صحیح جواب تئی۔ بلوچستان اور پاکستان ءِ درسانی چہ سرد ترین شہر ءِ آستی کوئٹہ۔ واہ، شر تو جواب دا۔ گڑا ہمے تئی شریں جواب ءَ چوشی نہ ما کسانیں بریکے زیرے۔ گلیں چاروکاں نوں وہد بیتے گونڈویں بریکے، بریکے زورے، بریک ءَ پد تئی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا شمارا وش اتک کناں مئے مرچی کہ مراگش وشی سوبا۔ انچو کہ شما زانتاں منی نہ شمئے وتی مرچی کہ مراگش، انچو کہ شما زانتاں ما سیلیبریٹ کنگئی مرچی کے اور پورے ہمی جو مئے روانک کہ ہفتگ ما سیلیبریٹ کنگی مئے جو ینگ، مئے یوتھ، مئے بلوچستان ءِ ورنا، مئے آرٹسٹ، ہمائی دلبڈی واسطہ مئے پورے ہفتگی سیلیبریٹ کنگے۔ گڑا آئی ءَ چہ پہلے شما چارتگے، ما شمارا، شمئے خیال ءَ ہما گیسٹ نشتہ مئے کرا شمارا گانا سنائینی، بلے ما وتی گلیں چاروکانی واسطہ، شما زانت شما منا دل نہ بیتاں اور شما منا انچو دوست منی کیوٹی کیوٹی گلیں چاروک جو منا چاراں امروز منا ہمے شما منا برداشت نہ بیتاں۔ شما منا، اگر من شمارا دوست باں اور شما لوٹتا کہ منا امروز شما بچارتا، کئے کئے منی پروگرام دوست بیتی، اگر شما منی یوٹیوب چہ چارگتا گڑا جالا کامنٹ ہم بکنتا کہ کئے کئے منی پروگرام دوست بیتی۔ اور شما اگر لوٹے کہ ما گیسٹ توار بکنیں، شمے پسندے گیسٹ بباں، جو مئے بلوچی چاگردے ورنا ینگ آرٹسٹ ہما شما زانے تو گڑا پلیز آیاں مئے چی گوشنتی کامنٹ سیکشن اتکا مینشن بکنتا۔ من چو پہلا کہ مئے کرے گیسٹ استا، آئی شمارا وش وش عدیل مہر صاحب، آئی وش وش شمارا جو استی گانا سنیں۔ بلے ما وتی گلے چاروکانی واسطہ آرتا یک سرپرائز۔ چے سرپرائز؟ بریک شتے ات کہ شما منگو منی گلے چاروک بریک شتگاں، بریک ہمائی کن انتظار کنی، کدی بریک ہلاس بی بی، بریک ہلاس بیگے بعد ما پدا وتی مراگش بچارے۔ گڑا مئے گلے چاروکانی واسطہ یک سرپرائز و بیگ لوٹی۔ اول جب ما کوئی بھی سرپرائز وتی گلے چاروکانی واسطہ کایاں، بریک چی پہلا یا نہ گوشے شمے واسطہ کوئی سرپرائز استی، بلے میں شمارا نہ گوشت۔ چیئے کہ من اے نہ لوٹ کہ منی گلے چاروک بار بار جوش ما کدی بریک ہلاس بی، کدی بریک ہلاس بی۔ چیئے میں شمارا گو جب ما بریک کا رہوں، شما بروتے کم ورک آؤٹ بکنے تا۔ پمشکا اگر شمارا ما بگوشتے کہ شما سے سرپرائز، شما ورک آؤٹ نہ کتگی ہے۔ اور من اے بگوشتا کہ کہ منی گپ زورتا اور آئیے ورک آؤٹ کتا، شمے گو ماما کیمرے سرا گپ جنگیا، بلے شما منی میں چے وڑا گپ جنے تا؟ یوٹیوب کامنٹ کنے تا گپ جنے تا، نی شما زیادہ واد نہ ضرورت۔ گلے چاروکاں بیا ما رویں وتی مرچی کے سرپرائز نیمگا۔ مئے مرچی کے سرپرائز اشی کہ مئے گیسٹ، ما گوشا کمو کیمرے مئے گیسٹ نیمگا چکرین تا، مئے گیسٹ بچارتا کہ مئے گیسٹ کئیں۔ او بیچارے تا مئے گیسٹ، مئے گیسٹ ہستے یک بلوچستان ءِ، اگر میں بگوشاں، ینگ فیمیل جرنلسٹ مشاہد۔ السلام علیکم۔ وش اتک کناں ترا مئے مرچی کی مراگش۔ Thank you so مچ، تئی چو شر انٹروڈکشن ءِ واسطہ باز منت وار آں من تئی۔ چون لگگی تو اتکگے مئے مراگش ءَ مرچی سوبے سرا؟ باز وش لگگئی۔ تئی پروگرام ءَ ما یوزولی چاراں تو من ءَ را باز دوست بیتے، مطلب تو نوکیں ٹیلنٹ اور نوکیں چیزاں انوائٹ کنے تو وش لگیتے باز۔ And thank you so much for inviting me too. بالکل، بالکل۔ تو امروز منی پروگرام ءَ چارے اور ہما گلے چاروکاں مردم جو منی پروگرام ءَ چاراں اور وت کائیں ریئلٹی ءَ منی دیما نندے تو فیل باز وش فیل۔ من ہمائیں جو تو منی کیمرے دیما گندے۔ جی، بالکل۔ مشاہد، تو مارا کمو وتی بابت ءَ سرپدی۔ السلام، من یک جرنلسٹ، مطلب منی انی ریسنٹلی بیچلرز کمپلیٹ بیتا ان جرنلزم۔ سو دیما ہما جرنلزم ءِ پلان ءِ، بلوچستان ءَ روایاں من جستینا وتی جرنلزم ءَ اسٹارٹ کناں۔ اور من لوٹاں کہ من وتی یک جو استینا بلوچی مردمانی جو آواز ہے، آئی ءَ دیما تک بہ پجاریناں۔ بالکل، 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 باز شری گپے۔ اور اگر من بگوشاں کہ مئے وتی وش چینل بلوچانی آواز ہے۔ بالکل۔ بلوچانی آواز انت، بلوچانی دیما کاری، جیسے اگر من گوشاں نا، ہما بلوچ جو گوشاں کہ مارا پجار نیستی یا مارا کس دلبڈی نہ کاں، جیسے وڑنے۔ اور آئینی دلبڈی واسطے ہی میں یک ویک سیلیبریٹ کنگے جو متر گوشاں کہ تو مرچی کی ویک ءَ تو میں پورے ویک ءَ سیلیبریٹ کنگے، میں جو بلوچی ینگ آرٹسٹ آں، بلوچی ورنے تو وہ وانگ و زانگے، آئینی دلبڈی کنگے واسطے باز شری چیزیں جو میں کنگے نہیں، وتی تعریف مت کنگے تو بھی بکن۔ باز شرے بری سی کیا موٹیویٹ بنتے دیٹ، مطلب آ کمو گین کنگے انتے۔ بالکل، بالکل۔ آیانا فیم ملیتے کمو اور ہر چیز جو چیرے آ کمو ظاہری آ کاینتے، بالکل، تاکہ بالکل۔ مردم آئینی جو استینا ٹیلنٹ کور بکپی۔ چی چیری چیز ہوا دیر تک ظاہر نہ بی جب تک تو یہ ظاہر نہ کنے۔ بالکل، بالکل۔ اور ہمیں چیز ہے چی مردم چارن تے نا کہ ما اے مردم دیما کاریں اور مردم آیاں جب ٹی وی تا گندہ اور آیاں تو کبھی ایک چوشی نہیں بیتے نا خواہش بیتی کہ ما بھی اچھی کارے بکنے تو ما بھی ادا بروے بنے دی، ما بھی ٹی وی بیائیں، میں بھی اچھی دلبڈی بی بی، مارا بھی مردم بچار مردمانی جیسے اگر ما پہلا مردمانی ٹی وی دیستا، ٹی وی آتے ہیں، جیسے من انی ہوسٹ بنے تگا نشتگا تا، انچو پہلا ما بھی ٹی وی ہوسٹ بیتگا۔ ما کدی یک منی کدی نہ کدی زندگی ءِ تہا ما یک جھلکی بیتا، کاش ما اودا ملی۔ مئی وہ کسانی چہ درستانی خواہش بیت وتارا ٹی وی ءَ چارگ۔ بلے ہمشی کہ تو کجام کلک بیتا تی تو آ سوچتا اور تو پدا آئی سر ہمشی اچانک جب چوشین بیتے نا زندگی ءَ کہ نی یک انچی ٹیم ءَ کہتے نی انٹر بازی میں چی بکناں۔ نی اما کلک تی دیما کہتے نی من یہ چیز کنگ لوٹی۔ منی وہ باز مطلب کانفلکٹڈ فیوچر بیتا کریئر۔ من انٹر تک یک میڈیکل اسٹوڈنٹ بیتگاں اور منی پتا لوٹتا کہ من ڈاکٹر بہ بناں۔ چیا یہ ہر مات پتے خواہش بی ڈاکٹر یا انجینئر، یہ میں ٹپیکل مائنڈ سیٹ بنتا۔ بالکل۔ مارا ایشی چی آؤٹ آف جو استی نا، میں ایک کوئی ٹرم نہیں بالکل، بالکل۔ تو آئی ءَ چہ رند من یک انچیں لو کانفیڈنٹ اسٹوڈنٹے بیتگاں جو ٹیچر ءَ سوال کنگا چہ، جست کنگا چہ بھی ترستا۔ تو من وتی آ ترس ختم کنگی آ اور میڈیا انچی فیلڈ آ کہ من وتی ہبرا، وتی گپا دیم والا تک بہ پجائیناں، وتی اوپینین ءَ گوما ہبر بکناں۔ بالکل، بالکل۔ تو ہمے واسطہ من بالکل آؤٹ آف ٹرم یک فیلڈ زرت، میڈیا، کہ ما جو استے نا وتی ہبرا دیم تک بہ پجانیناں اور بہ منائینانی۔ بالکل، بالکل۔ انچو کہ گلیں چاروکاں شمارا یاد بی وتی مراگش بندات ءَ ہمے گپ جاں کہ جو مئے والدین آ، جو مئے مات پتاں، ہمے واسطہ شرگیں سوچا جب آیانی یک انچیں چوشیں آ گوشاں کہ چے گوشنتی ڈاکٹر اور انجینئرنگ یک انچیں پڑے کہ سکسیسفل آں۔ چیا ایشانی توکا کہ مردم رو زیادہ زر بھی کمائینی، ایشانی نام ہم ہستی اور ڈاکٹر مردم خدمت بھی کنتی، یہ ہمیں چیزی اور یہ باز سیٹ آں۔ اور والدین کدی غلط نہ سوچا۔ نی بلے گپ اشی، اگر یکے بیٹنگ کا، یکے بالنگ کنتی، فیلڈنگ کئے کا؟ گڑا ہمیں تو گپ بالکل، فیلڈنگ کئے کا؟ اصلا مسئلہ ایشی کہ ما جو استے نا، یک بلوچ ما اگر ما وت بچار یک بلوچی چوکے۔ بالکل۔ تو یکے تو ڈاکٹر انجینئر بنگ بھی کمو آؤٹ روگی۔ اور آ آؤٹ روگے تہا پدا میڈیا زیرگ و انگائی آؤٹے گپے کہ تو ٹی وی آ کائے، تو وتی ہبراں کنے، تو ای کنے، آ کنے، ٹپیکل مائنڈ سیٹ ہے۔ بالکل، تو اسٹیریو ٹائپ بریک کنگ کپی، کسی نہ کسی وہ کنگ کپی۔ انچو مارا ڈاکٹر انجینئر ضرورت ہے، انچو مارا جرنلسٹ ضرورت ہے کہ مئے آواز دیما تک بہ پجائینی۔ بالکل، بالکل۔ انچو مارا دگہ مردمانی ضرورت استے۔ تو ہر فیلڈ ءِ مردم بیگ لوٹی قوم ءِ توکا۔ بالکل، بالکل۔ اما گپ بجنی ڈاکٹری اور انجینئرنگ فیلڈ کے ادا ما بازیں فیمیلز گندی جو بلوچ ڈاکٹر۔ بلے اگر ما جرنلزم اور جرنلسٹ ءِ گپ بجنی، خاص کر بلوچستان ءِ، گڑا اودا فیمیل جرنلسٹ کم۔ اور تو منے یہ بگوش کہ جب تو لوگا گوشتا کہ منا جرنلزم ءِ فیلڈ ءَ روگی، گڑا لوگا نے چی گوشتا؟ نی یکے تو مطلب منی ٹرن بھی باز آؤٹ بیتا۔ یک میڈیکل اسٹوڈنٹ اگر میڈیا توکا رو تو باز چینے گپے نا آؤٹ روگے باز۔ تو منی پرسنالٹی بھی انچو بیتا، خاموش طبیعت والا کمو۔ تو من جب میڈیا فیلڈ زو من درستاں ہمیں گو تو کت نہ کنے۔ ایون منی پتا بھی کمو منی سرا شک بیت، حالانکہ he loves me a lot, he has so much confident on me, but still من آ مردم بیتگاں جو گپ کت نہ کتا۔ تو من لوٹتا کہ من گپ بکناں۔ تو آؤٹ آف ٹرم روگ، ایون منی یونیورسٹی ءِ تھرڈ ایئر تک کس ءَ یقین نہ بیتا کہ من جو استے نا کت کناں۔ بالکل، اچھا۔ مگر بالکل۔ مگر کنگ کپت اور من کت۔ اچھا، باز شریں گپے۔ یک گپ اشی کہ ما اے سوچی اور میں کہ گوشنتی مات پت ہر کس ءَ وتی جو استے زاگ چوک دل نہ بنتی۔ اور آ ہمیشہ گوشاں کہ آ یک کمفرٹ زون ءِ توکا بہ باں۔ اور جب مارا دیمروئی کنگی، مارا دیما روگی، وتی دیمروئی واسطہ مارا وتی کمفرٹ زون ءَ چہ در آئیگی۔ جب ما وتی کمفرٹ زون ءَ چہ در کائیں، نی ما زانیں کہ چی۔ اگر ما اے گپ ءَ بجناں کہ ما اگاں مثل مات ءِ پلو ءَ چہ جب ما بستگیں، جب اے پلو بجت تے نی مارا خبر پڑی نا، مات ءِ سریگ ءِ لمب ءَ ما کدی تک داریں۔ ایگزیکٹلی۔ سریگ ءِ لمب ءَ ما مات ءَ یلہ کنیں، پدا ما مات پتانی کوپگ بنگ لوٹی مارا۔ ایگزیکٹلی، ہمیں تو ہمیشی کہ مارا سریگ ءِ لمب گونے، سریگ ءِ لمب ءَ ما چی کنیں؟ اصلا مارا صرف وتی کمفرٹ لوٹی، ما یک جاگہ کمفرٹیبل ہے تو ما لوٹی کہ بس ہمدا شر ہے، نی ما دیما نہ روئے۔ بالکل۔ تو اگر تو وتی کمفرٹ زون چہ در کائے نا، نی تو چیزے کت کنے۔ بالکل۔ اگر تو وتی کمفرٹ زون تہا خوش ہے، گوڑا دیمے روگے جو استے نا، ہچ چوشی ہمیں چیزی ما گوشاں کہ اے دورا، اے وہداں کہ مات سریگ، مات پتانی اگر ما گوشیں کہ پت پش داتا، مات سریگ لم داشتا اور گوشی پوری زندگی ہمشی ما ہمشی گوازی۔ میں یہ گوشاں کہ یہ سریگ لمبے دارگی بجایا پت کوپگ بہ بیتا۔ اصلا میں بچک، میں اصل میں سپوز ہمشی میں کہ بچک ہی مات پت کوپگ بنا چیا۔ اگر ہر کسا جو استے نا بچک نیستے، گڑا آئی جنک بنت کنا۔ اور اگر یہ بچک استی بھی اور جنک چیا بنت نہ کنا۔ منا وہ لگی کہ جنک زیادہ کیئر کنا وتی مات پتے۔ آ ایموشنلی زیادہ اٹیچ بنتے وتی مات پتنگو۔ اور آ زیادہ شریں طریقے کوپگ بنت کنا۔ مرد سپیریئر استاں، بٹ ایشی مطلب نہیں کہ جنین پشتا بھی نندی۔ اور گپ اش کننتی کہ جنک سیر کنت و روتی اور آئی بعد اتی گوشنتی، بس ہمیں لوگ چل اور چک۔ اے لوگے نہیں، اے شر ہوگی ہے۔ نہیں۔ اور دیکھیں، دومی گپ اے کننتے کہ اے جنک کو سیر کروتی تئی واسطہ چی کا شروع سیر کنگی لوگ سنبھالگی۔ موشے اے دور توکا اگر ہما مردم ونتا بچو وانگ چچو گران بیتا۔ اگر ہما مردم وانزا کم سے کم وتی چکانا ٹیوشن فیس جاگے وتی چکانا وت وانیت و کت کن۔ یک ماتے تو وانینے تو پورے خاندان وانینے۔ بالکل۔ تئی پورے خاندان سیٹل بی، بلے آئی ونتا سیر کنگے روگے آئی دیمے لائف باز سٹ بیتے۔ بالکل۔ اگر آئی مردا بھی سہارے ضرورت ہے تو آئی بھی دات کنتے۔ بالکل، انچو جیسے آ وتی پتا دنتے۔ اور آ وتی چکانی استے ایگزامپل ہی بنی، باز شرے۔ اور گپ ایشی کہ اگر ما گوشاں چک ءِ پہلا استاد آئی ماتے۔ ایگزیکٹلی، ہمیں من چون آئیے پیداک بیگا چہ پہلا آئیے چک آئیے کرا چہ سکا گئے۔ آئیے پہلا استاد ہی آ سبق جو یہ مات آئیے دنتے، آ دنیا ہچ استاد آئیے دات نہ کنتے۔ بالکل، بالکل دات نہ کنتے۔ نی منا یہ بگوش مشاہل تو وت کہ تھرڈ ایئر تک کسا یقین نہ ہو کہ مشاہل کت کاں جرنلزم فیلڈ کہتی۔ چی، مطلب تو جیڑانی دیمپانی کوتا جرنلزم فیلڈ کو آنگا؟ جرنلزم تو سجن سے پہلا منا ایک کرٹکس بیتا کہ تو ٹی وی آ روے۔ مطلب مردمانا اے لگی کہ جرنلزم وانگ صرف ٹی وی آئے گی، جو پشت کاراں دگہ ہچ بھی نیست۔ بالکل۔ تو نہ رائٹر بنت کنے، تو نہ سب ایڈیٹر، نہ ایڈیٹر، تو ہچ بنت کنے۔ تو اگر جرنلزم ونت تو خالی ٹی وی ءَ کائے۔ انا، ایشی ءَ ابید دگہ ہچو کاراں جو تو کت کنے۔ تو انویسٹیگیٹو جرنلزم کت کنے، ہما ہبر جو چیراں تو آیاں دیما آڑت کنے۔ بالکل۔ وتی رائٹنگ ءِ تھرو، وتی آرٹیکل آنی تھرو، بڈی کار است کنگے واسطہ۔ آئی سرن چلو خیر، مگر منا بنگی بھی اینکر بیتا۔ وتی ہبر وہ کنگی نا ہرچ پیم۔ تو ہمیشی پدا کوت آئی ءَ چہ رند پدا یک ڈاکیومنٹری نا، FYP جو بھی ڈاکیومنٹری بنیں گا۔ تو من وہ بیتگاں کمو ایڈونچرس، من ہر چیز نا جانگے کمو چین استی کریوسٹی۔ تو من ایک انچے ٹاپک جو ٹرانسجینڈر جو میں دنیا فوبیا ہے۔ اور میں بیتگاں بھی جو استے نا ایکوا، تو من را ای سر ڈاکیومنٹری بنینگی بیتا۔ آ انتہا رواگ ءَ یعنی بارے ءَ جانگ، من باز مردماں منع کت، آ سیف نیا روگے واسطہ۔ آ بھی تو انسان ہے نا، آیانی رائٹس سرا بھی گپ کنگ لوٹی۔ ہما مردم ہما بابت ءَ گپ بکاں کہ آئی سرا دگہ کس نہ کنگے۔ ہرچ ہبرے جو دگہ کنگے، آئی کنگے ہچ فائدہ نیست۔ بالکل۔ تو اے چوشیں نہ چی نا منی کانفیڈنس بلڈ بیت کہ ہما کارا بکن چو دگہ نہ کنگے انت۔ بالکل، بالکل۔ ہمے چیزیں ہما کار نی چیا کنگی جو باقی مردم باقی مردم بکن۔ اور اے چیز ایشی نا کہ ما گوشاں کہ یک پورا قطار ہی روگی اور مارا ہمیں قطار پشتا ہی روگی۔ آ نزانگی کہ قطار درو روگی، ہو سکتے دیما کڈے۔ آؤ۔ تو اگر تو گندگے کڈے تو قطار بل تو سائیڈ بھائی شارٹ کٹ پہ جا۔ تو اگر وتی سیدھے رایا ایکوا بھی استے نا، آ باز بہتر ہے، غلطے رایا اگر پوری دنیا رو گئی تو۔ بالکل۔ آؤٹ آف ٹرم ہوا ترا بچا کرٹکس ہوا استے، مردم تو شر لوگا بھی نشتگے، گوشی شر تو لوگا نشتگے، شر گھریلو جنے کی ہے یہ وہ، اس پہ مطلب آئی سرا ہوں گپ کننتے، اگر تو ڈنا در کئے آئی سرا بھی گپ کننتے۔ گڑا مہلوک ءِ گپانی توکا مردم بیا گڑا وہ ہچ بھی مہ کنت۔ بالکل، بالکل۔ مشال تو منے اے سوال ءَ، تئی کرا استی سوال ہما شی جواب منی کرا ہم، ہم ہستی ہر جنے کہ جو آئی ءَ جرنلزم ونتا آئی کرا بھی ہستی۔ ما لوٹا کہ ہر، ما زانا کہ ہرچ مردم ءِ وتی اوپینین الگ ءَ، وتی نظریہ الگ انتی۔ نی ما درشان ترا چے لگی جرنلزم ءِ فیلڈ جنکانی واسطہ چونی؟ منا لگی کہ ہر جنکے وتی کمفرٹ زون ءَ چہ ڈنا درآیگ لوٹی نا، جرنلزم آیانی واسطہ۔ اور ہر جنکے جو آواز ایر کنتے، اوپینین ایر کنتے، وتی گپا دیمے آرگے کانفیڈنس ایر کنتے، آ قطارا مروتے، کمو آؤٹ آف ترا ٹرم روگی ہے۔ جرنلزم آ مردمانی واسطے۔ بالکل، بالکل۔ جرنلزم آ مردمانی واسطے جو وتی قوم ءِ واسطے چیزے کت کناں، کت کنگ لوٹاں، آ مردمانی واسطے۔ جرنلزم ہما مردمانی واسطے جو ایڈونچرس آں کمو۔ منا را انچو لگی۔ اگر تو آن کیمرہ نہ، ضروری نہیں کہ جرنلزم ءِ توکا تو صرف آن کیمرہ بیا۔ باپشت ءَ بڈی کار استاں تو کتے کنے، وتی آواز ءَ تو وتی رائٹنگ ءِ تھرو بھی برز کت کنے۔ بالکل۔ اور جرنلزم صرف بچکانی فیلڈ نہیں۔ بالکل، بالکل۔ ہمیں گپ منا دنیا سمجھائیں گی، خاص طور پر وتی ریلیٹیوز آں بھی اگر اش کنگے ہیں تو ادا کہ جنکانی بھی فیلڈ ہے، بالکل۔ جنکانی بھی کار ہے دیما آواز وتی بڑھائینگ اور نیوٹرل بیگ۔ بالکل۔ اور ما اے گپ گوشاں، کہ یک جنک ہی دومی جو استے جنک ءِ تکلیف ءَ سمجھت کا۔ ایگزیکٹلی۔ اور آئی آواز ہم بنت کا کہ چے بیگی۔ انگوشت لگے، جنین استے باز ایموشنل ہستے۔ بلے اے گپ نہیں کہ کت نہ کن۔ اگر بیچاری گڑ جنینانی کہ مردین سے زیادہ طاقت ہستی۔ جنین ایموشنلی ویک ہے، وہ ہمارا خدایا بنائینتا نا۔ مگر اشی اے مطلب نہیں کہ ما کنٹرول کت نہ کنی وتی ایموشنانی سرا۔ نی ہما جاہا جیسے مارا فیمیل ڈاکٹر نیڈ ہے نا، لاتے جنگانی تہا، لاتے ویلانی تہا مارا جنین جرنلسٹ بھی ضرورت ہے جو جنین گوما گپ کت بکا، آئی گپاں زرت بکا۔ اے کارا مردین وہ کت نہ کنت نا ہر جاگہ ءَ۔ لاتے مردم مائنڈ کننتے بھئی چیا مردین جستی نا مئے گوما گپ و تران کنگے۔ ہما مردم مائنڈ کننتے جو وتی جنینانا نیلن جرنلسٹ بنگے واسطہ۔ اور وتی جنینانی کرا کوئی مردین جو استی جرنلسٹ یا رپورٹر آئیگا نیلنتے کہ شن ما گپ مکا۔ گڑا ہمے مردمانا گیش ضرورت ہے جنینانی۔ بالکل، ہمے مردمانا ہم ضرورت ہے۔ تو من بگوش، تو بنے تے جرنلسٹ، تو اے گوش کہ تو بلوچستان ءِ واسطہ چیزے کنگ لوٹے، بلوچستان ءِ آواز بنو، چے کنگ لوٹے بلوچستان ءِ؟ ما اصل ءَ بزاں جرنلسٹ ءِ کار ءِ سچ ءَ پیش دارگ، ہما فریم ءَ پیش دارگ جو یہ دنیا نہ چار گئی، ہما جو استے نا میگنیفائنگ گلاس ءِ سرا دنیا ءَ پیش دارگ کہ تو واقعی ءَ چی بیگے اور نیوٹرل بیگے، not biased. Biased journalism ءِ توکا نیستی۔ بلے تو وتی قوم ءِ، بلے ابر گپ جو ہستے نا ترا سچ دیما کارگی جو ہستے۔ تو آواز جب دیما روتے نا، گڑا دیم والا مردم وت کاینتے پترا، تئی حقوق ترا وت رسنتے۔ اگر منی جو ہستے نا بلوچستان ءَ چیزے غلط بیگے اور من آئی ءَ پیش داراں دنیا ءَ، پاکستان گورنمنٹ ءَ اپیل کننتے، گڑا آ آئی ءَ شر کنگے کوشش کنتے۔ بالکل۔ تو من وتی کرد ہمدا ادا کو کہ من آئی ءَ تک پجارین۔ نی آیانی کرد اشی آئی ءَ شر کنگ۔ بالکل، بالکل۔ نی مطلب ہمے چیز تو سوچتے جرنلزم اتکگے یا اے کدی ترا اے دماغ ءَ اتکا؟ جیسے تو جرنلزم اتکے، چے کہ ترا کانفیڈنس لوٹگی بیتا تو باز تی گوشاں کہ خاموش طبیعتی بیتگے، ترا وتی کمفرٹ زون ءَ چہ درآیگا بیتا۔ جب تو جرنلزم ءِ توکا اتکگے، کدی تی دماغ ءَ اتک کہ ترا کار بلوچستان ءِ واسطہ کنگی، ترا بلوچستان ءِ آواز بنگی؟ مردم جب چیزے سوچی نا، پہلا اگر مات پتانی ایگزامپل ءَ تو بچار، گڑا پہلا وتی چکے واسطہ سوچا۔ بالکل۔ تو جیسے ما بلوچی، ما پیسرا وتی قوم ءِ واسطہ سوچا۔ بالکل۔ رندا دنیا کہتی منی واسطہ۔ اے ادا مردم کمو بائزڈ بیتے۔ بالکل۔ اور اے بیگ لوٹی، حب الوطنی ایک چیزے۔ ما پہلا بلوچستان ءِ بارے ءَ سوچاں، وتی قوم ءِ بارے ءَ سوچاں، رندا ما دگرانی واسطہ سوچاں۔ بالکل، باز شریں گپے گل چاروکاں، مارا وتی بلوچستان ءِ بارو ءَ سوچگ لوٹی، چیا کہ ما کل مردمانی کا، بلے ما ادا کراچی ءَ نشتگیں، بلے چہ دل ہمودے۔ دل ہمودی گے نا۔ دلا چہ منی یک وشی سوال یاد ات۔ گل چاروکاں چے لوٹے کہ مرچی جو اتکاں مئے کرا ینگ جرنلسٹ اتکا، مئے گوما نشتہ، ای فریش گریجویشن کت اور جرنلزم ءِ توکا روگ لوٹی۔ دل والا گپ بیت کہ دل بلوچستان، گڑا ما لوٹاں کہ اشی گوما ما یک انچی کوئز بکنی جو آ کمو دلا چہ ریلیٹڈ بہ بی اور بلوچستان چہ بھی ریلیٹڈ بہ بی۔ نی ما چاریں کہ مئے اسکرین والا بابا جی مارا وتی اسکرین ءِ سرا، مئے اسکرین ءِ سرا، شمئے اسکرین ءِ سرا کجام سوال ءَ دنتی، مئے مشائل جو مرچی اتکا مئے کرا نشتہ اشی واسطہ۔ ترا چے لگی کجام سوالے کتی واسطہ؟ کچھ بھی، کچھ بھی سوال اتکا۔ منا انچو لگے کہ بلوچستان ءِ بارے ءَ بیت کنا۔ بیت، ما گوشتی بلوچستان۔ ہمے بیت کنا۔ بالکل، بالکل۔ نی ما چارگ لوٹی مئے اسکرین والا بابا جی، مئے اسکرین ءِ سرا مارا سوال ءَ پیش بدار۔ چے سوالے مئے مرچی کی گیسٹ ءِ واسطہ؟ مئے گیسٹ انتظار ہیں، اسکرین والے بابا جی مارا سوال ءَ پیش دار۔ سوال اش انت مئے کرا، Which city is called heart of Balochistan? بلوچستان ءِ دل کجام شہر ءَ گوشنتی بلوچستان؟ بچا ما دل بھی کنگے تھی، ما بلوچستان بھی کنگے تھی، اور مئے اسکرین والے بابا جی ہمارا انچے سوال ہی دات۔ واہ، مہان ہے ہمارے اسکرین والے بابا جی۔ اسکرین والے بابا جی کمو تیز ہے۔ اسکرین والے بابا جی، مئے سوال اردو ءِ تہا ہم گوشے چی ہمارا دگہ چاگرد ءِ مردم ہم چارنتی۔ تو سوال یہ ہے ہمارا آج کا جو ہمارے پاس ہماری ینگ جرنلسٹ آئی ہیں، مشاہل، ان کے لیے یہ سوال ہے کہ بلوچستان کا کون سا شہر بلوچستان کا دل کہلاتا ہے، جسے بلوچستان کا دل کہتے ہیں، وہ کون سا شہر ہے؟ چلیں ہم ایک چیز آپ کو بتا دیں مشاہل، اس میں ہم آپ کو آپشنز بھی دے سکتے ہیں۔ آپ مجھے آپشنز ہی دیں۔ آپ کو آپشنز ہی دوں؟ نہیں، مطلب یہ ہے کہ اب ہم آپ کے ساتھ اور بھی کوئز کریں گے، تو اس میں یہ ہوگا، آئیے تو کہیے بیتی کہ پدا ترا آپشنز دیگ، مطلب من ترا دات نہ کنی آپشنز۔ چیا آپشنز تئی یک لائف لائن ہے۔ زندگی چاہیے۔ ہاں، گڑا ایشی سرا تو منا مدے۔ ایشی سرا من سوال گیس کناں۔ ایشی کہ بلوچستان ءِ دل کجام شہرا گوشنتی بلوچستان؟ سوال ایشی۔ منی حیال ءَ گوادر، بلے انگا لاک مکنی۔ 50 کروڑ کا سوال۔ گلیں چاروکاں، ایشا گوشت کہ منی حیال ءَ گوادر۔ چلو، تئی حیال ءَ گوادر، چیا تئی حیال ءَ گوادر آرا بلوچستان ءِ دل گوشنت؟ انی جو استے نا گوادر ءَ گیشتر رجحان مردمانی آ طرف ءَ۔ یا تو کوئٹہ، کوئٹہ کیپٹل ہے خیر، تو ہارٹ نہ بیتے۔ خضدار بیت کنتے۔ خضدار۔ پکی بات۔ گلیں چاروکاں، گوادر، پدا کوئٹہ، پدا خضدار۔ شمارا چے لگی؟ اگر شمارا اشی جواب پتہ ہے کہ بلوچستان ءِ دل بلوچستان ءِ کجام شہرا گوشنتی، گڑا دیر چیا کنگا تا؟ جلدی جلدی کامنٹ بکنے تا۔ ہاں، وتی ویورزاں بگو کمو منی ہیلپ بکنن۔ منی گلیں چاروکاں، انی تئی ہیلپ کت نہ کناں۔ انی کلی ترا لائف لائن ہیلپ کت کہ اگر ترا لوٹی تو۔ خضدار ءَ لاک بکن، ایشی سرا۔ خضدار ءَ لاک بکناں۔ پکا ایں گپ، ترا چیا لگی خضدار؟ چیا اگاں ما کوئٹہ ءَ رواں گڑا کوئٹہ کیپٹل ہے تو گڑا ہارٹ بیت نہ کیپٹل، کیپٹل بھی تو۔ اے نہ، جیسے ما کراچی ءَ دل گوشی نا پاکستان ءِ، بلے اسلام آباد دارالحکومت ہے۔ اے بھی گپ استے۔ گڑا کمو آ نیمگا اگاں بچارے تو خضدار کمو چونیں شہرے میں۔ چونیں شہرے، چونیں شہرے۔ پکا خضدار ءَ لاک بکنی۔ پکا گپ کمو لاک دوستی بکنی۔ شہرے میں۔ یا او ہمشے بکنی۔ خضدار۔ گلیں چاروکاں، پہلا یک گوادرا گوشی مردمانی رجحان بازی۔ تو پدا ات کوئٹہ کرا گوشی کوئٹہ کیپٹل۔ پدا ات خضدارا۔ کہ خضدار استی بلوچستان ءِ دل گوشنتی آئی ءَ را۔ نی ما چاریں کہ خضدار صحیح جواب انت کہ انا، ایشی جواب ءَ مارا مئے چی گوشنتی، گوگل گوشگیاں۔ مئے اسکرین والا بابا جی مارا دنتی۔ نی ما چاریں اسکرین ءِ سرا مئے چی جواب کہتی۔ تو خضدار، ترا چی لگی صحیح جواب تئی؟ 70% تو لگ گئی۔ پکا؟ پکا۔ غلط بھی بیت کاں۔ بیت کاں۔ غلط بیت کاں، پنشمنٹ ملی۔ غلطی وہ انسان ءِ گوما بیتے نا۔ پنشمنٹ بھی ملی۔ ما لوٹی کہ مئے اسکرین والا بابا جی مارا سوال ءِ جواب شو بکنتے، ما زیادہ انتظار کنینگ نہ لوٹ گئی۔ جو مئے جرنلسٹ صاحبہ مئے کرا نشتا، جواب چی انت؟ بیچارے چو بے صبری ءَ چی اسکرین ءَ چارگے، مارا جواب لوٹی۔ واو۔ خضدار دی جواب اتکا کہ بلوچستان ءِ دل گوشنتے شہاری آ خضدار۔ کدی باز کدی خوبصورتی۔ کما کسانی ءَ جو MCQs اتکگا نا، تو کئے سرا جو جتگاں؟ اے تکہ والے؟ آؤ، اے ہما لگتا نی فی الحال۔ نہیں، ایشی اگر تو تکہ جتگے گڑا ایشی تو چمن بھی سلیکٹ کت کت گیا۔ آ نیمگ کمو من نزانانی شاید۔ خضدار باز فیمس، یعنی تر و گردگے واسطہ بھی باز چو وشی وشی جاگہ است خضدارا۔ نی تئی واسطہ یک دگہ یک سوال کہتے، من نزاناں سوال چے کہتے تئی واسطہ، ترا چے لگی تئی واسطہ چونے سوال کہتے؟ ہمیں بھائی۔ نی تو ریکویسٹ کت بھی کنے مئے اسکرین والے بابا جی چی کہ ترا کوئی آسانی سوالے بدا۔ میں ریکویسٹ کنگیا کہ منا کوئی آسانی سوالے بدا۔ اسکرین والا بابا جی ریکویسٹ کنگی کہ شر کوئی آسان سوالے بدے۔ نی سوال باری چی کہتی من نزاناں۔ نی جب تک سوال کہتی تو من یہ بگو کہ یونیورسٹی جب تو جرنلزم وانگا بیگی ترا کجام سبجیکٹ زیادہ مشکل لگے تھے جب تک کہ سوال ہم کہتی؟ مشکل لگے تا، مطلب، اما یہ گوشت کنا منا وش بیتا۔ فرسٹ سیمسٹر اصل میں ایک سبجیکٹ ونتا سائیکالوجی، تو شاید زندگی میں پہلی دفعہ ونتا، چی ایک میڈیکل اسٹوڈنٹ ہی بیتگا۔ تو سائیکالوجی، نفسیات، تو منا باز انٹرسٹ ہے۔ تو آ جب ونت من، منا وش بیت۔ تو میں یک پرے پدا سوچت کہ ما جو استی نا میڈیا یل بدیاں، سائیکالوجی یا برواں، چی فرسٹ سیمسٹر مردم اگر آپشن بیتے۔ پدا من گو انا، یل نہ دیگی۔ آ وش بیتی، یہ ایر کنا سائیڈ ءَ، بلے جو استی نا ماسٹرز وتی خود کنے نا، یہ تو آو، ماسٹرز خود کنا۔ تو سائیکالوجی منا وش بیتی۔ مطلب مردماں جانگ، مردمانی اوپینین اور ایک جرنلزم، یہ جرنلسٹ یہ اس باز ضروری ہے۔ بالکل، کہ منا لگی کہ دیم والے اوپینین جو استے نا جانچک۔ بالکل۔ تو ہمیشہ نا کہ تو نشتگے تو آئیے بس بچار تر سمجھا تئی دماغ تے کبھی کبھی مردم اسکرین والے بابا جی، مئے گپ باز دگہ ٹریکے ءَ روگے، نی مارا سوال لوٹیت کہ سوال چی انت؟ مشائل ءَ ریکویسٹ بکن اسکرین والے بابا جی کہ ایشرا آسانیں سوالے بدے، نی چارے ایشرا۔ تو آسانیں سوالے لوٹے اور مئے اسکرین والا بابا جی چو رحم دلی کنگے ترا چوشیں آسانیں سوالے داتگی۔ Who was the first king of Balochistan? چہ ایشی ءَ ما بلت نہ کنیں، مئے قوم ءِ گی۔ بالکل، بالکل۔ ترا مرچی درو سوال بلوچی کلچر، بلوچستان ءِ بابت ءَ چی ما جو استی جست کنیں۔ اے سوال اشی کہ بلوچستان ءِ پہلا کنگ، بادشاہ ما گوشگا نا، اے قوم ءِ سربراہ بیتہ، ایشی ءَ کس بلت نہ کن، رندانی بالکل، بالکل، مستر۔ ہرچی بولے اگر لٹ جنگ لوٹے۔ میر چاکر خان رند۔ بالکل، میر چاکر جو مئے بلوچستان ءِ پہلا بادشاہ، پہلا کنگ بیتا۔ نی ما لوٹی کہ مئے اسکرین والے بابا جی مارا پیش بداری کہ جواب صحیح ہے۔ پیش بدار، ما گوشت جواب چی ہے؟ نی مجھے پیش بداری کہ جواب صحیح ہے۔ مارا پیش بداری کہ سر جواب صحیح بہ بی۔ میں انتظار کن، اے جواب واسطہ مارا دیری مکن۔ اسکرین والا بابا جی چیز دل ٹپ ٹاپ کنگے، عزت کا سوال ہے۔ میر چاکر رند مئے ہی جو استی، قوم ءِ سربراہ بیتا۔ بالکل۔ اسکرین ءِ سرا مئے جواب، میر چاکر رند جو استی مئے بلوچستان ءِ پہلا کنگ، پہلا بادشاہ، پہلا سربراہ۔ میر چاکر رند ءِ بارو چیزے زان؟ اصلا رند ما وتاں۔ تو رند ئے؟ واو۔ تو ہمے بابت ءَ کمو زاناں ما، مطلب۔ بالکل، اچھا۔ آئی ءِ بہادری ءِ قصہ کسانی ءَ باز اشکتگاں، مئے واسطہ یک چوشیں ایگزامپل ئے۔ بالکل۔ تو آئی ءِ سربراہی ءِ قصہ اشکتگاں، رہنمائی ءِ قصہ اشکتگاں۔ تو ہمے بابت ءَ کمو آئیڈیل ئے مئے واسطہ۔ گڑا ہمے گوشاں نا، آئی ءِ بہادری ءِ قصہ ہی دسیں کہ آئی ءَ مئے قوم ءِ واسطہ چی کتا۔ پمشکا نی مئے توکا اے شعور اتکا کہ نی مئے ٹائم ءَ ما وتی قوم ءِ واسطہ چی بکنیں۔ As a journalist, as a گوشاں نا قوم ءِ یک جنکے۔ نی مارا چی کنگی وتی قوم ءِ واسطہ۔ نی ما لوٹیں کہ دگہ یک سوالے بیتی مئے اسکرین ءِ سرا مشائل ءِ واسطہ۔ اے سوال آسان بیگ نہ لوٹی۔ من گوشگی آں۔ نی من گوشگی آں، اے سوال آسان بیگ نہ لوٹی۔ نی بھاری چے سوال لگی ترا، چے لگی ترا، چونیں سوالے ملی؟ منا لگی اے چکر ءَ کمو منی سرا رحم بیتا، دیمیگا نبی۔ نی جب ہوسٹ ءَ گوشتا کہ آسانیں سوالے نبی، نی گڑا نیتی منی اسکرین والا بابا جی کدی کدی، کدی کدی منی گپا زیرا۔ نی مئے اسکرین ءِ سرا چارگ لوٹی کہ مئے مرچی کے گیسٹ مشائل ءِ واسطہ کجام سوال اتکا۔ اسکرین ءِ سرا مارا پیش بدارے۔ ہو، thank you, thank you, thank you, screen والے بابا جی، من گوشگی آں۔ نی کہتے مزہ۔ پتے چو منی گپا زیرے اسکرین والے بابا جی، منی فرما برداری۔ انچو گیسٹ ءِ گپے زرتی، انچو ہوسٹ ءِ گپے زیرگے۔ ترا اے سوال داتگی، ایشی بلوچی دا چے گوشنتے؟ بلوچی ءِ تہا۔ کوئی فوڈ آئٹم ہے؟ ما ترا اے بھی گوشے، فروٹ بھی استعمال بی، سبزیاں ہم استعمال بی۔ اے نہ فروٹ، اے نہ سبزی۔ واللہ ایشی نام من خبر نہیں۔ ایشی بلوچی ءِ تہا چے گوشاں؟ وارتا؟ ہن یاد نہیں۔ اے بچا تو آپشنز بھی زرت کنے، بلے میں ترا آپشنز نہ دیا۔ ایشی لوٹی، لائف لائن تو منی گپ اش نہ کو سیدھے سرا۔ مگر تو آپشنز بھی زرت کنے، بلے میں ترا آپشنز نہ دیا۔ یہ غلط، ناانصافی، باز زیادہ ناانصافی بیگی منی۔ ایشی توکا ترا آپشنز میں چی بھی دیا؟ باز ایزی ہے نا؟ اسکرین والا بابا جی، باز ایزی ہے نا؟ باز مشکل۔ ما ترا اے گوشاں کہ اے جو مئے اسکرین ءِ سرا شو بیگے، ایشیا ایز اے سیلڈ بھی مردم ورا، چائنیز مردم باز ورنتی، چی اودے مردم زاننتی، مئے بلوچ باز ورنتی، جو باقی چاگردے مردم بارے ایشیا زاننتی نہ زاننتی، بلے مئے بلوچ ایشیا باز ورا۔ اور اگر ما گوشاں ڈنے ملکا جو استی، جاپنیز، چائنیز، ایشیا ایز اے سیلڈ باز ورنتی، من انچو ترا گوشی ایز اے سیلڈ ایشیا باز ورنتی، گڑا شی دگہ ترا چے آپشنز لوٹی شی توکا؟ یعنی شی بلوچی ما سرپد بیگے ہیں، کمو کے ورگی شنے، بلے نام گوشاں نا، اے باز وشی ایشیا مردم زیر چو کپ بکن، چاٹ مسالہ، لال مرچ، پدا نا ایکدم وائٹی بزیر۔ بس سوب سر تی دلا مان کنگے باز وشی۔ سوب سر چاٹ مسالہ۔ اے مرچی منی رنگ ہے، پمشکا میں اسکرین والے بابا جی ہمیں داتا میچنگ، میچنگ۔ اسکرین والے بابا جی باز کمو چوشیں نے۔ چلو من ترا آپشنز دیاں۔ شرے چی گوشاں؟ ککڑی نمبر 1۔ نمبر 2 اپیتگ۔ اے من اش نہ کت دومی والا۔ اپیتگ۔ اپیتگ۔ نمبر 3 چبٹ۔ چبٹ۔ ککڑی، اپیتگ، چبٹ۔ گلے چاروکاں، مشائل ءَ را نیائیگیں ایشی ءِ جواب۔ من آئی ءَ را داتا سے آپشن۔ Breaking news. Breaking news. انا نوک تریں حال۔ نوک تریں حال۔ نوک تریں حال۔ مئے جرنلسٹ جو استی، مئے گیسٹ ای شرے چی جواب نیائیگی۔ گلے چاروکاں گڑا منی شرے داتا سے آپشن، سے آپشن ات کہ سجنا چی پہلا ما داتا ککڑی، دومی اتکا ما داتا اپیتگ اور سیمی اتکا داتا ما چبٹ۔ نی ایشی جواب چی انت؟ شما زانے تا۔ ککڑی وئی بیت نہ کن، چیا کمو سائز ءَ منی گلا مستری، ای کمو کسان لگ گیا من را۔ ککڑی تو ککڑی ہوتی ہے۔ اے نہ، بیت نہ کن۔ اگر میں ترا گوشاں تام سیم ہمائی وڑا ہے، مطلب کمو ڈفرنٹ ہے، بلے تام ہمائی وڑا ہے۔ ات دومی نام جو گتا منی سرپدی ءَ چہ کمو ڈن نے منی خیالا۔ اپیتگ۔ آؤ، اپیتگ۔ آؤ، من ایتا نہ اشکتا کدی۔ سیمی آپشن کمو۔ چبٹ۔ چبٹ۔ آئیے بھی من چبٹ بیت کا۔ چلو میں یک ککڑی ءَ کاٹاں۔ آؤ، اپیتگ اینڈ صحیح بچہ، میں تئی واسطہ میں جو مہمان کائیں تھی، میں بلوچ باز مہمان نوازی، تئی سر بھی نوازشی کنگے، میں ککڑی کاٹے۔ ٹھیک ہے نا، دو آپشن ہے۔ یکے جو استی اپیتگی اور دومی استی چبٹ۔ بولے چاروکاں، بچا، شمے اوست دل چو مزنی۔ جب مئے ینگ آرٹسٹ کاینتی، جرنلسٹ کاینتی، گڑا چی کنائینی؟ اسے کچھ وہ کنگ کپیتی نا۔ سے آپشن داتگا، سے آپشن انت کہ چی یکی کاٹت، بیتا دو۔ دوئینانی توکا یکی استی اپیتگ و دومی استی چبٹ۔ نی ایشی توکا جواب کجام ہے جو مئے دیگی مئے ہستے دا نشتہ گیسٹ۔ باز منت وار انتی تو یک آپشن کاٹت منی واسطہ۔ بالکل منت وار بیگ لوٹی تھی تو کا طرح۔ اپیتگ و بچا کمو منی چوشین سرپدی چہ ڈن نے۔ ہاں، چبٹ گوشتی کنا، بلے شور نیا من۔ ایشی تو کن بچا جب تو شور نہ گڑا میں شلوک نہ کن۔ اپیتگ بیت کاں۔ ہاں، اپیتگ بھی بیت کاں، چیا مگہ دی نہیں تا۔ بالکل تو نہیں تا۔ اور چبٹ بھی بیت کاں، ایشی تو کہ ترا چی لوٹی۔ چبٹ کمو اشکتگی نامے، مطلب۔ بلکہ تو چوٹ اشکتا۔ انہ، انہ، چبٹ بھی اشکتگی کمو نامے۔ او چوٹ بھی استی آ جو پا دے گا۔ چوٹ، بلکہ میں ہمیں گوشے، بلکہ تو چوٹ اشکتا، بلے چوٹ نہیں ہے۔ چبٹ، چوٹ کچھ میچنگ، میچنگ ہے نا؟ آؤ، باز ریزمبلنس ہے۔ مطلب، ما کاؤنٹنگ اسٹارٹ کنی، ترا جواب دے گی۔ اوکے۔ ٹک ٹک 1، ٹک ٹک 2، ٹک ٹک 3۔ جواب مارا لوٹی۔ ٹک ٹک 4۔ اپیتگ لوک۔ اپیتگا؟ ہاں۔ پکئی گپ؟ آؤ بچنی۔ پکئی گپ اپیتگا لوک بکنا۔ گلے چاروکاں اچو چشینے بعد ایشی گو کہ اپیتگا لوک بکاں۔ نی ما چاریں کہ ایشی جواب اپیتگ صحیح انت یا انا۔ شمارا چے لگی؟ ایشی جواب صحیح انت یا انا؟ شرط اپیتگ گوشاں ما آپشنز ءِ توکا یکی پہلا بھی یک آپشنے کٹ کت، بلے ما دگہ آپشنے پدا ایشی ءَ را، دگہ دو آپشنز ما ایشی ءَ را دات، چبٹ اور اپیتگ۔ بلے ایشی ءَ انگت جو استے اپیتگ سلیکٹ کو، اپیتگ ما لاک کتا۔ نی ما چاریں مئے اسکرین والا بابا جی، ایشی ءِ جواب صحیح انت کہ انا، ایشی ءَ را اپیتگ گوشنت یا انا؟ مئے اسکرین ءِ سرا مارا شو بکنے، ایشی ءَ اپیتگ گوشے انا۔ دک دک۔ دک دک۔ 50 کروڑ کا سوال ہے۔ کروڑ پتی چلا 50 کروڑ کا سوال ہے اور 50 کروڑ آپ کے گئے۔ سوال غلط تھے، سوال صحیح، جواب غلط تھے۔ ہاں، جواب۔ جواب غلط تھے۔ شر گوشنتے چبٹ۔ اور این باز وشیں، ایز اے سیلڈ بھی ورا، ایز اے، مطلب، نان گما بھی ورنتی مردم۔ باز ما وارتا، باز اے گڑا من وتی لوگ والے شکایت دیں کہ چیا ہے بنائینتا۔ بالکل، بالکل، تو شکایت بدے اور اگر تو رندے رندے مردم وشی ورا، میں جو استی فیملی توکا باز رندے مردم استا، ہمیں واسطے باقاعدہ چمٹ روان دیں۔ ما ہمیں تو گوشگیں باز ناانصافی۔ تو لوگا برو فیملی ایک بار شکایت بکا، بگو شما نا چبٹے باری چیا نہ چیا نہ گوشتا، شما گرستا، شما بنائینتا چیا نہ۔ اور برو وری اور میں ترا گوشتی ہے چون ورگی ترا اگر تو اشی نا چیئے اے لاتے لاتے چبٹ تک سے زار بھی بیا نا۔ تو پہلے اشی کمو کپ کا لک بکنے بیچارے زاریں تن۔ اگر زاریں مورے۔ اگر تو لوٹے گڑا نا اشی جو چلکا اشی بھی فیل بکا۔ پدائی بعد تو اشی وجہ ریڈ مرچ، نمک یا چاٹ مسالہ دین وری۔ گلے چاروکاں شما بھی وطن شمے دل بھی آپ دیگے صوبے سر شمے دل بھی ماں کنگے۔ مشائل میں پروگرام واد بوتا ہلاس، باز شر لگی تو میں مراگش اتکے وتی قیمتی وقت مارا دا، وتی جرنلزم بارو مارا سرپدی دات، بلے ما لوٹا کہ ینگ گرلز جو استا آئینی واسطے تئی چے میسج روتی جو لوٹا جرنلزم توکا بیایا؟ من آیانا صرف اے گوشگ لوٹاں کہ مالوک کے گپا میایتاں، جو شما کنگ لوٹتاں، آ بکنتاں۔ بالکل۔ مردم ترا اے پیم بھی گوشاں، مردم ترا آ وڑے بھی گوشاں۔ تو مردمانی کرٹکس میا و منی مات پہ تنگو یک درخواستے کہ ہر چی تی جنک کنگ لوٹی، آئیا آ راہ راہ دے۔ اور اگر آ جائز ہے تب۔ مات، جنک جب مزن بیتی نا، وت آئی اللہ عقل و شعور داتا۔ بالکل، بالکل۔ سمجھداری داتا۔ آ زانتے کہ منی تو چی شر چی نا۔ آ صرف کمو گائیڈنس لوٹی وتی مات پتاں چے۔ تو منی مات پتے کو میں ریکویسٹ ہے، من وتی پتا ایز اے ایگزامپل ادا سیٹ کنا کہ آ جو استے نا، منی واسطہ ایک مینٹر بیتا، گائیڈر، مشورہ دیوکے۔ تو انچو وتی جنکا سپورٹ بکنے اور آئیانی جو استے نا گائیڈنس ذریعہ بکنے۔ بالکل، بالکل۔ باز شری تو میسج دا میں گلے چاروکانی واسطہ، باز باز منتوار تی تو میں مراگش آتی۔ Thank you. گلے چاروکا چوشی وشی میسج میں ینگ جرنلسٹ جو استے مشائلہ مارا دات کہ مات پتانا سپورٹ کنگ لوٹی، وتی چکانا، جنکانا جو جرنلزم جو استی فیلڈ آیگ لوٹا۔ ما گوشاں انٹر جب کنتے نا، یک جنک بھی بی، چاہے آئی بچک بھی بی، آئی کریئر کاؤنسلنگ کنگ لوٹی۔ چیا جب ما انٹر کنی نا، جب ما ہما وہدا ما رزلٹ انتظار کنی، رزلٹ انتظار کنگا چی ما ہمی وہدا فالتو جو ما گوازینی، شنی واسطے شترے کہ ما یونیورسٹیز برویں، اودا برویں، ما وزٹ بکنی، ما اودا سبجیکٹ بچاری، باز ڈفرنٹ ڈفرنٹ پڑا ما اودا برویں، جتا جتا ہی پڑا اودا برویں، آئندے سبجیکٹ بچاری، کجام سبجیکٹ توکا مارا زیادہ انٹرسٹ میں لگ گئی کہ ہر سیمسٹر کجام سبجیکٹ کایاں، آئی اسکوپ چی، آئی منی، آئی توکا انٹرسٹ پیدا کے یا نہیں آئے گے۔ اگر شما ہفتگی توکا بھی یک یونیورسٹی یا دو یونیورسٹی وزٹ بکنے تا گڑا شما سمجھا کہتے کہ شمارا کجام پڑا روگی، شما کریئر کاؤنسلنگ چی۔ اگر من وتی گپا بجنا، گڑا جب من انٹر کتا بیتا، منی کل مردمانی گئے سمجھا نیت کنی من دیم چی بکنا۔ منی گوار، منی برات، منی مات، منی پت درو نشتگاں، منا مطلب یک کریئر کاؤنسلنگ کنگے واسطہ من وت گوشتی برو یونیورسٹیز وزٹ بکن، وزٹ کتا درو سبجیکٹس چارتگاں۔ نی جب منی جو لاسٹ سبجیکٹ منی سمجھات آ جرنلزم ہے کہ من آئی توکا منی انٹرسٹ بھی است، آئی درو سبجیکٹ منا شر لگتا اور منی ابر کنگے اسٹائل وغیرہ سب کچھ درو ہمیں چیز۔ گڑا منی براتا منا سپورٹ کو گوشی اگر تو کنگ لوٹگے تی تو کئی ٹیلنٹ است تو برو بکا جرنلزم۔ گڑا جرنلزم سرا لگے منی ٹپا۔ اور مرچی شمے دیما من نشتگاں، جرنلزم بنتگاں، جرنلسٹ بنتگاں، شمے گوما گپ و تران کنگیاں، مرچی کہ وتی شو ہم چلینگیاں۔ مئے شو باز خوبصورت شو، باز وش شو۔ نی شمارا دیگی وتی ہوسٹار اجازت چیا من سجے رو شمے دیما نشتگ نا۔ اور سجے رو شمارا ٹی وی دیما ہم نہ نندگی، بروے کمو کار مار ہم بکنتا۔ ما بھی رواں، نی شمارا دیگی وتی ہوسٹار اجازت، انچو من دعاؤں گو تی مراگش اسٹارٹ کو، انچو دعاؤں گو تی مراگش ہم ہلاس کنی۔ وش بباتے، خوش بباتے، شک رنج بباتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔